أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن فضالة بن عبيد رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا صلى بالناس يخر رجال من قامة في الصلاة من الخصاصة وهم أصحاب الصفة يقول الأعراب هؤلاء مجانين. دەيدۇ. 25-ھەدىس. پەزالە ئىبن ئۇبەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ دەيدۇ. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى، يەنى ياخشىلارنىڭكى باغچىسى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. ئوقۇپ، ئەمدى شۇ ھېلىقى بابۇ پەزىل جۇ، يەنى مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم، بولۇپمۇ، مەسەل ئاچراق يۈرۈشنىڭكى پەزىلىتى. يەنى بەك تويغۇزۇپ، ئۇنداق ئەمەس. يەنى يېسەم بولغۇدى، يېسەم بولىتى دېگۈدەك مۇنداق بىر تۇرۇشنىڭكى، مۇشۇنداق بىر تۇرۇشنىڭكى پەزىلىتى دېگەن گەپ. يەنى ئۇنىڭغا كەلگەن پايدا دېگەن گەپ. دۇنيا ۋە ئاخىرەتتە. ھەم دۇنيادىن پايدىسى بار، سەل ئاچراق، بەك تويغۇزماي، تويۇپ كەتمەي مۇشۇنداق مېڭىشنىڭكى دېگەن گەپ. بۇنىڭ ئۈستىگە كەلگەنتۇق. شۇنىڭدەك تۇرمۇشتا سەل ئاددىي ساددا مۇنداق ئۆتۈش، سەل يەنى يىرىك، سەل قوپىلاق بەك پارقىرىتىپ ئۇنچىۋالا ئەمەس دېگەن گەپ. مۇشۇ يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك ھەممىسىدىن بۇنىڭدا بولسا، بۇنىڭدا ئاز قىلىش نورمال. قىلىش، بۇنىڭكى پەزىلىتى قانداق بولىدۇ؟ شەھۋەتنى تەرك ئېتىش، بۇنىڭكى پەزىلىتى قانداق بولىدۇ دېگەن بابتا. يەنى شۇ يەرگە كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە قۇرئانى كەرىمدە ئاللا تائالا نېمە دېدى بۇ توغرۇلۇق؟ ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسلىرىدا يەنە نېمە دېدى؟ بۇنىڭ ئۈستىدە ئوقۇۋاتىمىز. مانا ئالدىنقى دەرسىمىزدە 24 ھەدىسنى ئوقۇپ بوپتۇق ئىمام نەۋەۋى كەلتۈرگەن. ئەمدى ئىمام نەۋەۋى مۇشۇ بابتا ھەدىسنى ناھايىتى جىق كەلتۈرىدىكەن. 30 نەچچە، 40قا يېقىنراق، 30 نەچچە ھەدىسمۇ، 40قا يېقىنراق بىر ھەدىسنى كەلتۈرىدىكەن. چۈنكى بۇ بىر ھېلىقى كىتابنىڭكى ئەسلى مەزمۇنى كىشىلەرنىڭكى قەلبىنى، روھىيىتىنى پاكىزلەش، يەنى سالىھ ئەمەللەرنى قىلىش ئارقىلىق پەرز ئەمەس. پەرزمۇ زادى قىلىدۇ ئۇنى. يەنى شۇ سالىھ، ئوبدان ئەمەللەرنى قىلىش ئارقىلىق بۇ ئادەم ئۆزىنىڭكى روھىيىتى ۋە مەنىۋىيىتىنى نېمە قىلىش، ئۇنى يەنى يېتىلدۈرۈش. ئۇنى پاكلاش ھەر خىل نەرسىنىڭكى ئۆزىدىن، شۇ ئارقىلىق ئانىڭ دۇنيادا پاك-پاكىز چۈشۈپ ئۆتۈپ كېتىشنىڭكى يوللىرىنى بۇ يەردە كۆرسىتىش ئۈچۈن بۇ كىتابنىڭكى مەزمۇنى شۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مەن بۇ توغرىلىق ئاساسەن مۇشۇ ھېلىقى قەلبى قاسۋات، قەلبىنىڭكى ئۆزى قاساۋەت باسقان، مۇشۇنداق ناھايىتى بەك قورقمايدىغان، قەلبى قېتىپ كەتكەن، ئاشۇنداق يامان غەزەپ قىلغان، ئاشۇ ھارام مۇشۇنداق ئىشلارنى قىلغان كۆپىنچىسى نەدىن كېلىدۇ دېسە، روھنى پاكىزلىمەكلىكتىن كېلىدۇ. ھەم قورساق بەك تويۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئىچىدە. شۇڭا بۇ توغرىدا جىق ھەدىسنى كەلتۈرگەن سەۋەب بولۇشى مۇمكىن. ئەمدى 25-ھەدىس پەزالەت ئۇبەيد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەردى. قاچانكى ناماز ئوقۇسا ئادەملەر بىلەن، يەنى ئادەملەرگە ئىمام بولۇپ، مۇشۇنداق ناماز ئوقۇپ بەرسە، يىقىلىپ كېتىتتى بىر نەچچە ئادەملەر ئۆزىنىڭكى ئۆرە تۇرۇشتىن نامازنىڭ ئىچىدە. نامازنىڭكى ئىچىدە ئۆزى ئۆرە تۇرۇشتىن گوپپىتى يىقىلىپ كېتىتتى. نېمىشقا؟ مىنەل خاساسەتى. قورسىقى بەك ئېچىپ كەتكەنلىكتىن. چىدىماي، ئۆرە تۇرۇپ بولالماي يىقىلىپ كېتىتتى. ۋاھالۇكى بۇلار كىم؟ ھەممىسى ئەمەس. بۇلار ئەسھابى سۇپپە دېگەن. يەنى سۇپپە دېگەن، يەنى دېيىلدى، يەنى بىز سۇپا دەيمىزغۇ، ئەمدى بۇ تاشتا يوق. يەنى شۇ ئۆيىمىزنىڭكى ئالدىغا، يەنى ھويلىنىڭ ئىچىگە، يەنى ئەتراپىغا بىر كېسەكنى قويۇش ئارقىلىق ئوتلۇق توپىنى تاشلاپ، مۇنداق ئولتۇرىدۇ. بۇنى سۇپا دەيمىز بىز. ياكى ياغاچتا قىلسا كات دەيتتۇق. يەنى مەدىنەمنىڭكى ئاشۇ مەسچىتنىڭكى ئالدىدا ئاشۇلار يېتىپ قوپسۇن دەپ ئاشۇنداق بىر سۇپا تەييارلانغان. مانا بۇ كەلگەن ئادەمنىڭكى ھەممىسى ئاساسەن، يەنى ھەممىسى، يەنى ئەنسارلار يوق. بۇنىڭكى ھەممىسى مۇشۇ مەدىنەمنىڭكى سىرتىدىن، بولۇپمۇ مەككىدىن كەلگەن، مانا كەلگەن ۋاقتىمىزدا مەدىنەمدە ئۆيى يوق ياكى بىر بالىۋاقىسى يوق، ياتار يېرى يوق. مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى ئاشۇ يەردە ياتىتى. بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى ئەسھابى سۇپپە دەيدۇ. ئۇلار ئەسھابى سۇپپە ئىدى. ئەسھابى سۇپپە يەي دېسە قورسىقىغا، يەي دېسە بىز يەي يوق، يىقىلىپ ئاشتاقنى بولۇپ كەتتى. دەيتتى ئاندىن كېيىن ئەرابىيلار. ئەرابىيلاكى، يەنى مۇشۇ ھېلىقى مەدىنەنىڭكى سىرتىدىن كەلگەن ھېلىقى يېزىلىق، سەھرالىق ئەرەبلەر. ئەمدى ئۇ سەھرالىق ئەرەبلەرنىڭكى كۆپىنچىسى، قۇرئانى كەرىمدە بار، «الأعراب أشد كفرا من النفاق». بۇ ھېلىقى، يەنى ئاللانىڭ ھۇدۇدىنى بىلمەيدىغان ئەڭ لايىق بولغان كىشىلەر دېگەن مەزمۇندا. ئانداق بولغاندا بۇ سەھرالىق يېزىلىق بولغاندىكىن، بۇ يېزىنىڭكى بولۇپمۇ بۇ ئەرەب رايونلىرىنىڭ ئۆزىدىكى چارۋىچى ۋە ئەتراپىدىكى كىشىلەرنىڭ كۆپىنچىسى شۇ ھايۋاندەك كېلىدۇ ئەمدى. بۇنىڭكى ھېچقانداق مەدەنىيەت، ئىنسانلىق يا ئەخلاق بىر نەرسىسى يوق. بۇ ئىشنى بىلمەيدۇ. بىلمىگەندىكىن بۇلار مۇئمىن بولىدۇ، مۇسۇلمان بولىدۇ. ھەم دېگەندەك، ھېلىقى مۇنداق بىلىپ بولالمىغاندەك دەيدۇ ئەرەبلەر. «هؤلاء مجانين»، بۇ ساراڭ ئىكەن بۇلار. نېمە ئۈچۈن دۈم چۈشتە ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە دەپ، ئاشۇنداقچۇ دەيتتى. قاچانكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇپ بولسا، قايتىدىن پەيغەمبەر ئۇلارنىڭ قېشىغا باراتتى مانا. قانداق ئەھۋالىڭلار، نېمە بولدى، قانداق بولدى دەپ يوقلاپ، مانا ھەر نامازدىن كېيىن ئاشۇنىڭ قېشىغا بېرىپ، مانا ئەھۋال سوراپ، چۇ قاشتاق قىلدى. دېدى پەيغەمبەر. مانا ئاشۇنداق دەيتتى. «لو تعلمون ما لكم عند الله لأحببتم أن تزدادوا فاقة وحاجة». ئەگەر بىلسەڭلار سىلەر، ئاندا بىر نەرسىنىڭكى سىلەر ئۈچۈن تەييارلاپ قويغان نەرسىنى ئاللانىڭ دەرگاھىدا. مانا ئاللانىڭ دەرگاھىدا ئاللا سىزگە بىر نەچچە نېمەت، ناز-نېمەت، ئاشۇنداق ئىكرام، ئېھسان دېگەن ئاشۇنداق نەرسىنى سىلەرگە نېمە قىلدى؟ راھەت، پاراغەت بولىدىغان نەرسىنى تەييارلاپ قويدى. تەييارلاپ قويدى. سىلەر ئاشۇنى بىلگەن بولساڭ ئىدىڭلار، سىلەر ھازىر بىلەلمەيسىلەر. ھەر ئاينى سۆيتىڭلار، ياخشى كۆرتىڭلار، شۇكى، زىيادە قىلغايسىلەر، نېمىنى؟ تېخىمۇ نامراتلىقنى، تېخىمۇ ھاجەتمەن بولۇشنى. ئەمدى ئاشۇنى بىلگەن بولسا، تېخى ماۋۇ تېخى نورمال بولۇپ قالىدۇ. بۇنىڭدىنمۇ بەك بىز مۇشۇنداق نامرات ئۆتكەن بولساق، بۇنىڭدىنمۇ بەك ھاجەتمەن ئۆتكەن بولساق، مۇشۇنداق ئۆتكەن بولساق دەپ، دەپ كېتىتىڭلار. تېخى سىلى بارلىقىدا، ناماز ئوقۇغان ۋاقىتتا گوپ-گوپ چۈشۈپ، قورساق ئاچلىقتا يەيسى يوق. مانا بۇنداق بولۇپ بىر نورمال. تېخى بۇ تېخى نورمال ھالەتتىكەن. ئەمما سىلىنىڭ بۇنىڭغا كەلگەن مۇكاپاتى بىلگەن بولساڭ، تېخى بۇنىڭدىنمۇ بەك مۇشۇنداق ئۆتسەم بولدى دەپ قالدىڭلار. تېخى مانا نورمال، ئۇنداق سەبرى قىلىڭلار. مانىڭكى مۇكاپاتى ئۆلگەندىن كېيىنچۇ بار. ئاللا، جەننەت بار دەپ ئاشۇنداق تەسەللى بېرىپ، مانا مۇشۇنداق تۇرۇپ كەتتى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە دېدى، ئىمام تۇرمۇزى بۇ ھەدىس، ھەدىس سەھىھ دېدى. خەساسە دېگەن، يەنى پاقەت، يەنى نېمە ئۇ؟ يەنى نامراتلىق ۋە بەك ئاچلىق. ئېچىپ كېتىپ بولمىغان ۋاقتىمىزدا ئاچلىقتىن، يەنى كەمبەغەللىكتىن، بۇ نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ خەساسە دەيدۇ. ئەبى كەرىمە مىقداد ئىبن مەدى كەرب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئەبۇ كەرىمە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. توشقازمىدى ئادەمىي، يەنى ئادەمگە مەنسۇپ كىشى بىر قاچىنىكى يامانراق ئۆزىنىڭكى قورسىقىدى. مانا ئۆزىنىڭكى قورسىقىدىنمۇ يامانراق بىر قاچىنى ئىنسان توشقۇزۇپ باقمىدى. توشقازغان قاچىنىڭ ئىچىدە، مەسىلەن، باشقا قاچىلار بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۇ توشقازغان قاچىنىڭكى پايدىسى بولىدۇ ئەنە. مەسىلەن، تاغانى، غۇجۇننى، ئۇنىڭدىن باشقا ھەر خىل چېلەكنى دەيلى، مۇشۇنداق نەرسىلەرنى، ئۇنىڭدىن باشقا، قاچىنى دەيلى، قوشۇقنى دەيلى، مۇشۇنداق توشقازسا، ئۇنىڭكى نېمىسىگە ئۇ ئادەم پايدىسى بار. چۈنكى ئۇ ئادەمنىڭ نېمىسى بار، ئەنە ھايات قېلىش ئۈچۈن، ئىشلىتىدىغان نەرسىنى ساقلايدۇ، نېمە قىلىدۇ. ئەمما قورساقچۇ، ئۇنىڭدىن يامان دەيدۇ. ئەڭ ئەسكى بۇنىڭ ھېچقانداق پايدىسى يوق. بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى چۈنكى قورساقنى بەك توشقۇزۇۋاتقان ۋاقتى ئۆزىدە، بۇ ھېلىقى نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ قالغان نەرسە تازا توشقۇزۇپ قىلساق، ئۇ پايدىسى بولىدۇ، ئەنە تېخىمۇ ئېشىپ قالسا، ئۇ چاغدا سەدىقە بەرسەك، ئۇ چاغدا ساۋاب بولىدۇ، مانا بىزگە ناھايىتى جىق پايدىسى بار. ئەمما قورساققا توشقازغان نەرسە ئاپىرىپ، ئىچىگە كىرىپ بولغان نەرسە ئاپىرىپ، ھە، بۇ جىق بولۇپ كېتىپ، مانا بېرەي دېگىلى بولمايدۇ. ئۇ بەدەننىكى، ئۇ يەنە قورساققا كىرگەن نەرسىنىڭكى ئۆزىنى سۈمۈرۈپ ئالىدىغان نەرسىسى، ئۈچەي ئارقىلىق ئاشقازان ئەۋەتىپ بەرگەن ۋاقتىمىزدا، شۇ بەدەننىڭكى ھەر خىل شەكىلدىكى نەرسىنىڭكى، مەسىلەن، تۈك، تېرە دەيمىز، گۆش دەيمىز، پەي دەيمىز، ئۇستىخان، ھەر بىرىنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر خىل نېمىسىنى ئاشۇ ئاشقازان ئەۋەتكەن ئېزىش ئارقىلىق، ئىنچىكە ئۈچەيدىن ئاشۇ سۈمۈرۈپ ئالىدۇ. بۇ سۈمۈرۈپ ئالغان ۋاقتىدا يېگەن نەرسىنىڭ ھەممىسى ئۇنىڭغا بارمايدۇ. قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ مەلۇم دەرىجىدىكى ئۇ نەرسىنى ئالىدۇ، ئالغاندىن كېيىن قالغان نەرسە قالدۇق بولۇپ چىقىدۇ. بۇ چىقىپ كەتكەندىن كېيىن ئەمدى سېسىق بولۇپ، ئۇنىڭدىكى تېخى ئۇ، ئۇششۇپ قالغاندىن قورساقنى كۆتۈرۈپ، ئاندىن كېيىن بىچارە ئادەمنى قورساق يوغانتىپ، ئاندىن كېيىن تېخىمۇ يوغىنىپ، ئۇ يەردە ئۇنىڭدىن كېيىن ئېشىپ قالغاندىن كېيىن بۇ يەر تىقىلىۋەرسە كېسەل بولۇپ، ئاغرىقچان بولۇپ، مانا مۇشۇنداق قىلغان گەپ. شۇڭا بۇ ئېتىبار بىلەن نېمە بولىدۇ؟ ئەنە ئەڭ ناچار، ئەسكى نەرسىنى توشقازغان بولىدۇ. ئەمدى قالغاننى توشقازسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە؟ پايدا ئەنە، ئۇ ھەر تەرەپتىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ توشقازغان ۋاقتىمىزدا مەن يېرىم دەۋاتسا، يېرىم دەۋاتقىلى بولىدۇ، ئەمما قورساقنى قىلغىلى بولامدا، ئاغزى چىقىپ كەتتى، ئۇنى قۇسۇۋاتسا بولىدۇ ياكى بولمىسا قورساقنى يارسا بولىدۇ، تېخىمۇ زەرەر ئەنە. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىھەسبى ئىبنى ئادەمە. بىھەسبى ئىبنى دېگەن بار دېگەن زائىد. يەنى ئادەم ئوغلىغا يېتەرلىك نەرسە نېمە ئۇ دەيدۇ. ئادەم ئوغلىغا يېتەرلىك نەرسە نېمە ئۇ؟ بىر قانچە لوقما نەرسە شۇ. بىر قانچە لوقما نەرسە يېسە، يېسە يېتىدۇ. قورساقنى تويغۇزۇپ، ھوي دەپ كېكىرىپ ئۇنداق قىلمىسىمۇ، ئاي، ئىككى، ئۈچ يا تۆت، بەش، ئاشۇ كاپام نەرسىنى يېسە، لوقمىنى يېسە، شۇنىڭ بىلەن ئاندىكى بۇ لوقما كەلگەندە شۇنىڭ ئىچىدىكى ماددىنىڭكى ھەممىنى ئاشقازانغا كىرگەندىكى بۇنى ئېزىپ، مۇشۇ بەدىنىمىزگە ئېھتىياجى بولغان مۇشۇ ھۈجەيرە، يەنى 1 مىنۇتتا، 1 سېكۇنتتا نەچچە مىڭى مەن ئۆلۈپ تىرىلدى يا، شۇنىڭغا شۇ نەرسىنى ئاپىرىپ يەتكۈزۈپ، ئانا يېڭىنى قىلىپ بېرىدىغان گەپ. شۇ يېتىدۇ ئەسلى. ئۇنىڭدىنچۇ ئېشىپ كەتكەن ئاندىن. ئۇ ئادەمگە ھەم زەرەر، سەمرىتىدۇ. ئۇنى قورساقتا كۆتۈرۈپ، بىكار پاسكىنا نەرسە كۆتۈرۈپ ئاپىرىپ، ئاشۇ ھاسىراپ، ئاندىن كېيىن ئاغرىقچان بولۇپ قالغان گەپ. شۇ يېتىدۇ دەيدۇ. مانا تۇرغۇزىدۇ بۇ بىر قانچە لوقما نەرسىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى سۇلبىنى. يەنى ئۇ ئادەمنىڭ دۈمبىسىنى. دۈمبىسى مۇنداق تىك توختاتقۇدەك مۇنداق بولسا، مانا شۇ يېتىدۇ ئىنسانغا دېگەن. ئەگەر بولسا، لا مۇھالە. زادى ئۇنى سەل جىققاراق يېسەم بولىدىكەن. ئىلاجسىز ئاشتاق بولۇپ قالسا، جىققاراق يېسەم بولىدۇ ئۇنىڭدىن دەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئىككى، ئۈچ، يەنى تۆت، بەش كاپام، يەنى لوقما نەرسىنى يېمەي، ئۇنى جىققاراق يېسەم بولدى دەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچتىن بىرى، قورساقنىڭكى ئۈچتىن بىرى ئۆزىنىڭ يېمىكى بولسۇن. ئۆزىنىڭ يېمەككە. ئۈچ پارچە قىلىمىز قورساقنى. ئۈچ پارچىنىڭكى بىرسى يېمەك بولىدىكى، يەنى شۇ قورساقنىڭكى ئۈچتىن بىرى تويغۇچىلىك بولسۇن. ئەمدى يەنە بىر ئۈچتىن بىرى قالساق، ئۇنى ئىچىم، سۇ ئىچىدۇ ئەمدى ئۇ ئادەم. سۇ ئىچمىسە چۈنكى ھايات. بۇنىڭ ئۈچۈنچۇ قالسۇن. ئىككىسى تۈگىدىما؟ ئۈچىچۇ دېسە، ئۈچى ئۆزى ئۈچۈن. ئۆزى ئۈچۈنكى، ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن، ئۆزىنىڭ ساغلاملىقى ئۈچۈن. بۇنى قىلىپ قالسۇن. يا بولمايدۇ، يەنە بىر يەردە مېھمان ئۇنداق قىلىپ قالىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە يېمەيمەن دەپ مەن دەپ قالاپ تۇرسا ھەم ئەدەپ يۈزسە دۇرۇس بولمايدۇ. ئوبدان بولمايدۇ. يا شۇنى ساقلاپچۇ قويسۇن. شۇنداق قىلسا يېتىدۇ ئەمەسمۇ ئىنسانغا؟ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ما دۇنيانىڭكى ئۆزىدە ھەددىدىن زىيادە بەك يەپ ئىچىپ، كېكىرىپ مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئەسلى نېمىگە، ماھىيىتىگە زىت ئەخلاق نېمىسىدىن، ھەم ئىنساننىڭكى ساغلىق يۈزىسىدىنمۇ، بۇمۇ ئۇ توغرىچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن تۇرمۇشتا ئاددىي ساددا، ناھايىتى بەك نېمە، تەبىئىي، مۇنداق بىر شەكىلدە ياشىشىمىزچۇ كېرەك. ئەكەلاتۇن دېگەن، يەنى لۇقەمۇن دېگەن لوقمىلار، يەنى بىر قانچە كاپام نەرسە دېگەن گەپ. بىر لوقما، ئىككى لوقما دېگەن. ئەبى ئۇمامەكى، يەنى ئىياس ئىبنى سەلەبەتۇل ئەنسارى ھارىسى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى، بۇ ئەبى ئۇمامە. ئەسلىدە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرى بىر كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا دۇنيانىڭكى گېپىنى شۇ دېيىشتى. ۋاي دۇنيا، پۇل دۇنيا ئانداق بولىدۇ، مانداق بولىدۇ، ئانداق، مۇنداق دېيىشكەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ گەپنى ئاڭلاپ. ئالا تەسمەئۇن، ئالا تەسمەئۇن. ئايا ئاڭلىمامسىلەر؟ ئايا ئاڭلىمامسىلەر مېنىڭ گېپىمنى؟ جەزمەن ئاڭلاڭلار دەيدۇ، مەن دەيمەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دەيدىكى، جەزمەن مېنى بەزازەت ئىماننىڭكى قاتارىدىندۇر. يەنى ئادەمنى دەپتىكەن، ۋاي پۇل مال بولسا، كىيىم بولسا، ئانداق كىيسەك، پۇزۇر، مۇنداق يەپ كەتسەك، ئىچىپ كەتسەك، تازا نېمە قىلساق دەپ دېگەندىن كېيىن، ئۇ نېمە ئۇنداق ئاددىي كىيىم كىيىپ، ئۇنداق جۇل-جۇل كىيىم كىيىپ، نېمە ئۇنداق قاندىن دەپ دېگەندىن كېيىن پەيغەمبەر دەپتۇ، شۇلارغا رەددىيە بېرىپ، مانا بەزازەت، يەنى بەززە دېگەن گەپنىڭ ئۆزى ئاددىي ساددا. يەنى كىيىمنىڭكى ئۆزى سەل كونىراق، كونا بىر شەكىلدە، يەنى كىيىش دېگەن گەپ. يەنى بەززە. جەزمەن بىر ئادەمنىڭكى بەز بولۇشى، يەنى بەززە بولۇشى، بۇ، يەنى ئۇ ئادەمنىڭكى كىيىمىنىڭكى سەل كونىراق، مۇنداق جۇل-جۇلراق، مۇنداق تۆۋەن، يەنى دەيلى ئەمدى. بۇنداق بولۇشنىڭكى ئۆزى بۇ ئىماننىڭكى قاتارىدۇر. يەنى شۇ ئادەم شۇنداق كىيىم كىيگەن بولسا، سىز بۇنى نېمە دېسەڭلار بولىدۇ؟ بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىمان باركەن، رەسمىي مۇئمىن ئادەمكەن دېسەڭلار بولىدۇ. چۈنكى نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ ئادەمدە ئىمان بولغاندىن كېيىن، بۇ ئىمان ئارقىلىق بۇ ئادەمنىڭ دۇنيانىڭ قانداق ئىكەنلىكىنى بىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنچىۋالا قىلىشقا ھاجەت يوق دەپ، پەقەت بۇ ئادەمنىڭكى ئەس-يادى ئاخىرەت بولىدۇ. ئاخىرەت بۇنىڭغا ئەھمىيەت بەرمەيدۇ. بەرمىگەندىكىن شۇ كىيىمنىڭ ناچىرىنى، تازا ئوبدان ئەمەسنى، ناچىرىنى تازا ئوبدانچۇ ئەمەسنى كىيىدىغان گەپ. ئاددىي ساددا، كونا، تەبىئىي مۇنداق بىر نەرسە كىيىدىغان گەپ. جەزمەن بەزازەت ئىماندىندۇر دەپ پەيغەمبىرىمىز مۇشۇنداق شۇ دەپ كەتتى. يەنى تەقەھھۇل دەيدۇ. بەزازەت دېگىنى تەقەھھۇل دېگەن گەپ. تەقەھھۇل دېگەن گەپ، يەنى نېمە تۇرمۇشى، يەنى ئاددىي ساددا ئىشلەپ، كىيىملىرى سەل جۇل-جۇل بولۇپ كەتكەن دېگەن گەپ. يەنى بىر ئادەمنىڭ كىيىمىنىڭكى ئاددىي ساددا بولۇپ، جۇل-جۇلراق، كونىراق بولۇشنىڭ ئۆزى جەزمەن ئىماننىڭ قاتارىدىن. ئانداق بولغاندىكى بىز ئىسلام دىنىمىز ئىنساننىڭكى تاشقى سۈرىتىگە ئەمەس، ئىچكى دۇنياسىغا نېمە قىلىدۇ؟ بەك ئەھمىيەت بېرىدۇ. يەنى مەنىۋىيىتىغا. شۇڭا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە نېمە دەيدۇ؟ ئىنساننىڭكى تاشقى سۈرەت ۋە شەكىلگە قارىمايدۇ. ۋاي، ما ئادەم بەك چىرايلىقكەن، بەك ئوبدان كىيىم كىيىپتۇ، ما بەك گۈزەلكەن، بەك قاملىشىپتۇ، بەك زىلۋىكەن، ۋاي، ئانداقكەن، بەك قاملىشىپتۇ ئەمەسمۇ؟ بۇ بەك نېمىكەن دەپ ئۇنىڭغا قىلمايدۇ ئاللا. ئۇنىڭغا قاراپ باھا بېرىپ، ئۇنىڭغا قاراپ ساۋاب بەرمەيدۇ. نېمە قارايدۇ؟ ئەمەل بىلەن نىيەتكە قارايدۇ. بۇ دېگىنى شۇ. بەزازەت دېگەن، بۇ نېمە دېسە، بەزازەت دېگەن، بۇ بائى مۇۋەھھەدە بىلەن، يەنى بىرلىك چېكىت با بىلەن ۋە زال بىلەنكى ئىككىلىسى نېمە ئىدى؟ يەنى مۇجەم، يەنى چېكىتلىك بەمىزە، زامىزە، بۇنىڭ بىلەن. بۇ نېمىدۇر؟ رەساسەتۇل ھەيئەت. يەنى ھەيئەتتىكى سەل كۆرۈمسىزراقتۇركى ۋە دۇر. ۋە پۇزۇر كىيىمنى نېمە قىلىشتۇر؟ تەرك ئېتىشتۇر. پاخىر. پاخىر دېگەن نېمە؟ پۇزۇر. يەنى مۇنداق پەخىرلىنىپ تۇرغۇدەك مۇنداق كىيسە دېگەن، يەنى پۇزۇر كىيىمنى نېمە قىلىشتۇر؟ مۇنداق كىيىمنى تەرك ئېتىشتۇر. بۇ نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ئۇنى مانا بەزازەت دەيدۇ. رەساسەت دېگەن ئەمدى ھەيئەتتىكى كۆرۈمسىز بولۇشى. يەنى خەق ئانچە ئېتىبارغا ئالماي كىيىم كونىراق بولغاندىكىن بۇ. ئەمما تەقەھھۇل دېگەن قاپ ۋە ھا بىلەن دېدى ئەھلى لۇغەت، ئەل مۇتەقەھھىل دېگەن، يەنى مۇتەقەھھىل قىلغۇچى دېگەن گەپ ئۇ بىر ئادەمكى، ئۇ ئادەمنىڭكى بىر ئەر كىشىدۇركى تېرىسى قۇرۇق دەيدۇ. تېرىسى قۇرۇق نېمىدىن؟ تۇرمۇشنىڭكى قاتتىقچىلىقىدىن. تۇرمۇشنىڭكى خەشەن، يەنى قوپاللىقىدىن. يەنى تۇرمۇشتا مەن تۇرمۇش ياشايمەن دەپ، بۇ ئىشلەيمەن دەپ، قوللىرى ئۇ بۇ ئىشنى تۇتۇپ، مۇنداق ئىشلىگەندىكىن بۇ ئادەمنىڭ قوللىرى قېتىپ كېتىدۇ. قېتىپ كېتىش سەۋەبىدىن كەلگەن قولنىڭكى بەدەنلىرىنىڭ نېمىسى قۇرۇقلۇقى. قۇرغاقلىقى. مانا قۇرغاقلىقى بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى مۇتەقەھھىل دەيدۇ. ۋە تەرەپپۇھ، يەنى راپاھنى نېمە قىلىش؟ تەرك ئېتىش. يەنى ئادەتتە تۇرمۇشتا بەك ئىشلەپ، ئۆز ئىشىنى بەك قىلىپ، ئاندىن كېيىن ئۇنچىۋالا راھەتلىنىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر كىيىم مەئىشەتنى تەرك ئېتىشنىڭ ئۆزىنى ئەرەبچە تىلدا مۇتەقەھھىل دەپ مۇشۇنداق دەيدۇ، دەيدۇ. يەنى دېمەك، ئاشۇنداق نېمە قىلىش كېرەك؟ مۇئمىن بولغان ئادەم ئاشۇنداق ياشاش كېرەك. ھازىرچۇ ئادەمنىڭكى كىيىمىگە قاراپ باھا بېرىدىغان بولۇپ كەتتى ھازىر. ئەمدى بۇنىڭدا توغرا. ئەمدى بىز ھېلىقى، بىز مۇشۇنداق قىلىمىز دەپ، شۇ ھېلىقى ئاللا ئۇ ئادەمگە شۇنداق بەرگەن نەرسە بار تۇرۇقىغۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخى بىر پىسخىلىق قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە پىششىقلىق قىلىپ، ئۇ ئادەم ئوبدان كىيسەم، ئوبدان يېسەم بولمايدۇ دېۋاتسا، ئۇ خاتا. چۈنكى ئاللا بەرگەن نېمەتنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ پەيغەمبەر باشقا ھەدىستە ھەم ئايەتتىمۇ ئاللا ئۇنى شۇ خەققە ئىزھار قىلىڭلار دەيدۇ. ئۇنى بىلدۈرۈڭلار، ئاللا مانداق نېمەت بەردى، كۆردۈڭمۇ دەپ. ئۇ كىبىر بولمىسا بولىدىغان گەپ. بۇ. 28-ھەدىس. ئەبى ئەبدۇللا جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جابىر. ئەبەردى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە بىر قوشۇن، بىر يەرگە بىر ئەسكەرلىككە قىلىپ ئەۋەتتى. ۋە ئەمر قىلدى بىزگە ئەبۇ ئۇبەيدە ئىبن جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەمر قىلدى. بىزنىڭ ئەمىرىمىز شۇ دېدى. شۇنى ئەۋەتكەندىن كېيىن بىز ھالىتىگە ئۇچقۇچىمىز قۇرەيش ئۈچۈن بولغان بىر كارۋانغا. قۇرەيش ئۈچۈن بولغان شۇ كارۋان باركەن، سىلەر شۇ يەردە نېمە قىلىڭلار؟ ئۇچقۇچىلىقىنى، ئاشۇ توسۇپ ئۇنىڭدىكى مالنى مۇسادىرە قىلىڭلار دەپ ئەۋەتكەن. بۇ ئىپتىدائىيەن مەدىنىگە كەلگەندىكى بىر ئىككى يىلنىڭ ئىچىدە بولغان گەپ. چۈنكى مەككە بىلەن شامنىڭكى ئارىلىقىدا مەدىنە بار. ئانداق بولغاندىكىن مەككىنىڭكى تىجارەت سودىگەرلىرى جەزمەن تىجارەت قىلىش ئۈچۈن شۇ مەدىنە ئەتراپىدىن ئۆتمىسە بولمايدۇ. ئەسلى بۇرۇن مەدىنەدىن ئۆتىدىغان گەپ، ھازىر مەدىنەدىن ئۆتمىگەندىكىن، بۇنى ئەمدى پەيغەمبەر بۇ يەردە ئوقۇپ، ۋاي مۇشۇنداق كېتىپتۇ، بۇ ھازىر كېلىۋېتىپتۇ يولدا دېگەندىكىن، ئۇنىڭ يوللىرى باشقا ئىكەن دېگەندىكىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ ئۇبەيدە جەرراھ رەزىياللاھۇ تائالا قاتارلىق بىر نەچچە ئادەمنى شۇ يەردە ئۇ ئادەمنى قوماندان قىلىپ، ئۇلارنى توسۇپ، ئۇلارنىڭ ماللىرىنى مۇسادىرە قىلىشقا ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن، ماڭىدۇ ئەمدى بۇ يەردە، جىق، ئۇھۇد ئۇرۇشىنىڭكى سەۋەبى شۇ مانا، نېمىنىڭكى، بەدر ئۇرۇشىنىڭكى. شۇنىڭ بىلەن بىز قاچىلىۋالدۇق، توش قازدۇق، بىز قاچىغان خورمىدىن نېمە قىلدۇق؟ توش قازدۇق. يەنى، زەۋۋەتنا دېگەن زات دېگەن ئوزۇق قىلىۋالدۇق دېگەن گەپ، جاراب دېگەن گەپ. يەنى سەۋەتتەك، مۇنداق، سومكىدەك بىر قاچا ئەمدى. شۇ قاچىغا خورمىدىن قاچىلىۋالدۇق. تاپالمايدۇ. مانا بىز ئۈچۈن، مانا بۇ ھېلىقى ۋە زەۋۋەدەنا جارابەن. بۇ ھېلىقى زەۋۋەدە دېگەن گەپ، يەنى، قاچىلىدى، يەنى ئوزۇق قىلدى ئۇبەيدە جەرراھ بىز ئۈچۈن بىر جارابنى، يەنى يوغان بىر قاچىنى خورمىدىن. كى تاپالمايدۇ ئۇ ئەبۇ ئۇبەيدە بىز ئۈچۈن خورمىدىن باشقا بىر نەرسە تاپالمايدۇ. پەقەت ماڭىدىغان ۋاقتىمىزدا مەدىنە مۇنەۋۋەرىگە قارىغان ۋاقتىمىزدا قىشتەك بىر ۋاقىت ئوخشايدۇ. ھەم ئۇ نامرات ئۇ چاغنىڭ ئۆزىدە. خورمىدىن باشقا بىر نەرسە يوق. بۇغداي يا ئاپا دەيدىغان بىر نەرسە يوق ئىكەن. مۇشۇنى ئېلىۋەتتى ئەمدى. بەس بەردى ئەبۇ ئۇبەيدە، بىزگە بەردى، بىردىن، بىردىن بەردى خورمىنى. بىر تال، بىر تال يەيتتۇق دەيدۇ. ئۇنداق. دېيىلدى، قانداق بىر تالسى بۇنى قانداق قىلدىڭلار، بىر تال بەس، بىلىش تۈگەيدۇ دېسە. دەيتتى جابىر، دېدى جابىر، شورايتتۇق بىز خورمىنى. قانداقكى شورايتتۇق كىچىك بالا ئۆزىنىڭكى ئاپىسىنىڭكى ئەمچىكىنى شوراپ قالغاندەك، ئۇنى بىر چىشلىسە تۈگەيدۇ ئەمدى ئىككى نېمە بىلەن. ئۇنى ئاغزىمىزدا تۇرۇپ، ئۇنى يۇتماي، ئاشۇنى شوراپ، مانا ئاشۇنداق قىلىش ئارقىلىق ئۇ تەمى ئانا ئاشقازانغا كىرگەن گەپ. ئاشقازانغا كىرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە تويۇش، بىر تويغا بولىدىغان گەپ ئەمدى. شۇڭا مۇشۇ يېمەك يېيىشنىڭكى مەسىلىسىنىڭكى ئۆزىدە مۇشۇ ئالدىراقسانلىق قىلىپ ئىككى چايناپلا يۇتقانلىقتىن، ئۇنى 5، 10، 10، 15، 20، 30 قاتار چايناپ مانا يۇتقان بولسا، بۇ ئادەم ئاز يېمەك يەيدۇ. چۈنكى بۇنىڭ تەمى ئاللىماقاچان ئاشقازانغا كىرىپ، ئاشقازان ئۇنىڭكى يەنى پۇرىقىنى ئېلىپ، ئۆزى يەنى ئاش بولغان نەرسىنى ئۆزىنى ئاش پۇراقنىڭ ئۆزىدىمۇ، يەنى ئاش ئېھسان، يەنى بەدەننىڭكى ئېھتىياج بولغان نەرسىنى ئاسان ئاپىرىپ بولىدۇ. ئاش پۇراقتىمۇ بىر ھۈجەيرە، يەنى ماددا بار ئەمدى. شۇڭا مۇشۇ سېمىز ئادەم مۇنداق قاراپ باققىلى، يېمەكنى ئاپىرىپ شور-شۇر تارتىپ ئىككى قاتار يېگەن قىپتۇ. بۇ ئادەم كۆپىنچە سېمىز. تويغاننى ئۇقمايدۇ، تەمىنى ئالمايدۇ، ئاندىن ئاخىرى يەۋېرىدىغان گەپ قورساق يوغىنىپ كېتىدۇ. شۇڭا چامدا چايناشنىڭكى نېمىسى بەك پايدىسى جىق. مۇشۇ ئاز يېمەك يېگەن ئادەملەر ھەم سەل ئورۇقراق ئادەملەر ھەم ئورۇق ئادەم قاراپ باققىلى شۇ يېمەكنى ئاشتاق يەيدۇ. ئالدىرىماي چايناپ. شۇ ئاز يېگەندىن كېيىن شۇ سېمىز نەرسە نېمىدە بولىدۇ؟ جىق يېيىشتىن بولىدۇ. شۇ شورايتتۇق دەيدۇ، كىشى شورىغاندەك. ئاندىن كېيىن ئىچتۇق. مەن شۇنىڭكى ئۈستىگە، شۇ خورمىنىڭ ئۈستىگە سۇنىچۇ ئىچتۇق. دەيدۇ ئەمدى. مۇشۇنداق ئۆتۈپكەن بۇ تۇرمۇش. بەس كىپايە قىلدى ئاندىن كېيىن بۇ خورما بىزنىڭ كۈنىمىزگە كەچكىچە كىپايە قىلدى. بىر تال خورمىنى ئەتىگەن شۇنداق شوراپ، ئاشۇ بىر قانچە سائەت ئەمدى. يەپ، ئۇنى سۇ ئىچىپ قىلساق، كېچە كۈن، يەنى كېچىگىچە قورسىقىمىز ئاچمايتتى. ئاچمايتتى. دەپ، مېنى مۇشتاقچۇ نېمە قىلىدۇ؟ دەيدۇ. دەيدۇ ئەمدى. ۋە بەردۇق بىز، ئۇرتۇق بىز، بىزنىڭكى ھاسىمىز بىلەن خەبەتنى. يەنى خەبەت، يەنى ئاشۇ دەرەخنىڭكى يوپۇرماق نېمىلىرىنى بىر نېمە باركەن، بۇنى نېمە قىلدۇق؟ ئۇرتۇق. ئاندىن كېيىن يول قىلدۇق بىز ئۇنى سۇ بىلەن. ئۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى، ئاندىن بۇنى ئۈچۈن يەيتتۇق. دەرەخنى ئۇرۇپ، ئۇنى يامۇر ئۇرۇپ، چۈشۈرۈپ، ئاندىن كېيىن سۇغا چىلاپ، ئۇنى يول قىلىپ ئۈچۈن ئۇنى يەيتتۇق. شۇنىڭ بىلەن مۇشۇنداق ئىش شۇ، شۇ سەپەر شۇ چاغدا ئاشتاق قاندۇق. بەس ماڭدۇق بىز، مانا دېڭىزنىڭكى قىرغىقىغا. يەنى شۇ مەدىنەنىڭكى غەرب تەرىپىدىكى قىزىل دېڭىز بولىدۇ ئەمدى. مانا ئاشۇ يەرگە نېمە قىلدۇق؟ ھازىر رابىغ دەيدۇ ئەمدى شۇ يەردە. دېڭىزنىڭ ياقىسىغا چوڭ شەھەر بولۇپ كەتتى ئەمدى. مانا بۇ شۇ دېڭىزنىڭ ياقىسىغا بىز ماڭدۇق. كۆتۈرۈلدى شۇ ۋاقىت ئۆزىدە، كەلگەن ۋاقىت ئۆزىدە بىزگە دېڭىزنىڭ ياقىسىدا، بىر، كۆتۈرۈلدى بىز ئۈچۈن دېڭىزنىڭ ياقىسىدا. مانا يوغان بىر دۆڭگە ئوخشايدىغان بىر ھەيئەت بىر شەكىلدە كۆتۈرۈلدى. قاراپ باقساق، ئاجايىپ دۆڭگە ئوخشايدىغان بىر نەرسە ئالدىمىزدا چىقىپ قالدى دەيدۇ ئەمدى. چىقىپ قالغاندىن كېيىن كەلدۇق بىز ئۇنى نەرسە قىلىشقا كەلدۇق. شۇنداقلا قارىساق، بۇ بىر ھايۋانكەن. كېلىپ چىرىلدى، ئۇنى ئەنبەر دەپ ئاتىلىدىغان بىر ھايۋاننى قېشىغا كېلىپ كەپتىمىز دەيدۇ. دۆڭدەك يوغانكەن دەپ، تاغدەك يوغان. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ ئۇبەيدە، مەيت دەپتۇ، بۇ ئۆلۈك. بۇنى يېسەڭ بولمايدۇ دەپتۇ. ئۆلۈك يېسە بولمايدۇ دە. ئاندىن دېدى، ياق، بەلكى بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەلچىسى ۋە ئاللانىڭ يولىدا بىز. ۋە جەزمەن موھتاج قىلىندۇق، موھتاج قىلىندىڭلار. ئانداق بولغاندىكىن ھەر قانداق بىر نەرسىنىڭكى ئۆزى ھارام بولغان ۋاقتىدا ئەگەر ئۇ ئادەمگە موھتاج، ئېھتىياج چۈشۈپ قالسا، شۇ ھارام نەرسە ھالال بولىدۇ. فَمَنِ اضْطُرَّ غَيْرَ بَاغٍ وَلَا عَادٍ دېگەن ئايەتكە ئاساسەن. ئەمدى ئۇنداق بولغاندا سىز موھتاج بولۇپ قالدىڭلار، ئانداق بولغاندا يەڭلا ھارامنى. ھارام بولسىمۇ دەپتۇ. ئەمدى بۇ يەردە بۇ يەردە ئەنبەر دەيدۇ. بۇ ئەنبەر دېگەن ئاشۇ دېڭىزدىن چىقىدىغان شۇ يەردە بىر بېلىق بار. بۇ بېلىقنىڭكى ئۆزى بىر قانچە يىل تۇغقاندىكىن چوڭ بىر ئايرىم بىر بېلىقكەن. شۇ بېلىقنىڭكى ئۆزىدىن ھازىر ئىشلىتىۋاتقان دوختۇرنىڭكى بىر ئەنبىرى بار. شۇ يەردىن چىقىدۇ. بۇ ئەسلىدە شۇ بېلىقنىڭكى تەرىتى. ئەمدى بۇ بېلىقنىڭكى ھەر خىل نېمىلىرى باركەن، شۇ ئارقىلىق ئانى تەرەت قىلىپ، ئاندىن كېيىن بۇ، ئۇنى ئاندىن كېيىن دېڭىز ياقىسىغا چىقىدىكەن-دە، ئۇ يەنە پوقى دەيمىزغۇ. شۇ نەرسىگە ئۆزى ئاندىن كېيىن ۋاي دارى دەپ ئۇنى پۇراي دەپ يەيدىغان گەپ ئەمدى. شۇ نەرسە نېمە ئۇ؟ بۇ ھېلىقى ئەنبەر دېگەن شۇ. ئەنبەر دېگىنى، يەنى ئەنبەر چىقىدىغان بېلىق دېگەن گەپ. پەس تۇردۇق بىز شۇ نېمىنىڭكى ئۈستىدە، شۇ يوغان ھايۋان بېلىقنىڭ ئۈستىدە بىر ئاي تۇردۇق. ئەتراپىدا. ۋاھالۇكى، بىز شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 300 ئىدۇق. ھەتتاكى يەپ بولۇپ سەمرىپ كەتتۇق دەيدۇ. بەك يوغان بېلىقكەن-دە، بۇ تاغدەككەن. ۋە جەزمەن كۆردۇق بىز ئەمدى، دەيدۇ ئەمدى. ئەمدى باشقا رىۋايەتتە 17 دەپ بار ياكى 17دىن جىقراق بار، ما رىۋايەتتە ئەمدى 30، يەنى نېمە، بىر ئاي دەپتۇ. بەزى رىۋايەتتە 17 كۈن تۇردۇق دەپتۇ، ئۇنىڭدىن ئالدى كەينى دېگەن رىۋايەت بار. ۋە جەزمەن كۆردۇق، كۆردۈم مەن بىزنى، ھالىدىكى ئوچۇملاپ ئالىمىز بىز. مانا شۇ ھايۋاننىڭكى كۆزىنىڭكى ئويمىسىدىن. يەنى ۋەقىپ دەيدىما، كۆزنىڭكى ئىچىدىكى ئويمىنى ۋەقىپ دەيدىكەن، مانا ئويما، يەنى بولغانلىقىنى. قىلال، يەنى قىلال دېگەن بىر قاچا بىلەن. ئاشۇ كۆزدىكى ئويمىتىدىن، يوغان قىللەتۇن دەيدىغان، يەنى يوغان بىر قاچا بىلەن نېمىنى، ياغنى ئالدۇق دەيدۇ. قاچا بىلەن، كۆزۈم شۇنداق يوغانكەن دەپ، ئۆيدە ئوخشايدۇ، قارىغانچە قاچا بىلەن ئالغان ۋاقتىمىزدا. ئەمدى شۇنداق چوڭ ئالدۇق. ۋە كېسىتتۇق بىز. مانا شۇ ياغنىڭكى ئۆزىدىن پىدەرنى، نېمە قىلدۇق؟ كېسىتتۇق. يەنى بىر نېمە قىلماقلىقى، كەسمەكلىكى. مۇشۇنداق، نېمە قىلدۇق بۇنى؟ كېسىتتۇق، دەپ، مەن مۇشۇنداقچۇ نېمە قىلدۇ؟ دەيدۇ ئەمدى. يەنى پىدەر. پىدەر دېگەن گەپنىڭ ئۆزى. مانا بۇ ھېلىقى ئۇژغا ئوخشاش. ئۇژنىڭكى ھېلىقى نېمىسىگە ئوخشاش. ئاشۇ ئۇژغىنىڭكى ھېلىقى كۆزىدىكى ھېلىقى پارچە نېمىسىگە ئوخشاش. مۇشۇنداق، كېسىپ ئاشتاقچۇ ئورۇپ، كۆزىنىڭكى ھېلىقى يوغان بولغاندىكىن مۇشۇنداق قىلدى. ياكى ئۇژنىڭكى، يەنى قەدرىگە ئوخشاش. ئۇژنىڭكى ھېلىقى، ئۇژنىڭكى قازىنىغا ئوخشاش. يەنى ئۇژنىڭكى يوغان بىر نەرسە بار ئەمدى، يوغان، قاچىغا ئوخشاش. مانا ئاشۇ نەرسىگە ئوخشاش، ئاشۇ كېسىپ ئاشتاق قىلىپ دەيدۇ ئەمدى. ۋە جەزمەن ئالغان ئىدى بىزدىن ئەبۇ ئۇبەيدە 12 كىشىنى، تۇتقان ئىدى، 12 كىشىنى. پەس ئولتۇرغۇزدى ئەبۇ ئۇبەيدە ئۇلارنى شۇ ھېلىقى بېلىقنىڭكى كۆزىنىڭكى ئاشۇ ھالقىسىنىڭ ئىچىگە ئولتۇرغۇزدى 13 ئادەمنى. بۇ 13 ئادەمنى ئولتۇرغۇزسا قانداق چوڭ ئەمدى بۇ؟ قازاندىنمۇ چوڭكەن-دە ئەمدى. دەيدۇ. ۋە ئالدى ئەبۇ ئۇبەيدە بىر قوغۇسىنى. بۇ بېلىقنىڭ قوغۇسى بىر قوغۇنى ئالدى. ئۇندىن كېيىن ئۇ ئۆرە قىلدى. ئۆرە قىلىپ، ئاندىن كېيىن مانا ثم رحل أعظم بعير. ئاندىن كېيىن تۇردى. بىز بىلەن بولغان تۆگىنىڭكى ئەڭ چوڭى نېمە قىلدى؟ تۇردى. يەنى ئەشەدىن قوغۇن مۇنداق ئېگىز قىلىپ، ئەڭ يوغان كېمىنى ئايا نېمە قىپتۇ، ئەمدى توختىتىپتۇ. ئۆتتى، ئاندىن كېيىن بۇ تۆگە ئۇنىڭكى قوغۇننىڭ تەھتىدىن ئۆتۈپتۇ. مانا قوغۇن مۇنداق قىلغاندىن كېيىن تەھتىدىن بۇ تۆگە ئۆتۈپتۇ ئەمدى. بىر تال قوغۇن. شۇنداق چوڭكەن ئەمدى. مۇشۇنداق بىر ئىشلار بولغانتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە قورسىقى يەپ 3 ئايغا قەدەر ئەمدى باشقا نەرسە بولمىغاندىكىن، بۇنى بەلكىم ئانى باشتا ئەبۇ ئۇبەيدە بۇ ھارام دەپ، ئانى مەيتە دەپ، كېيىن ئاندىن كېيىن بۇ موھتاج بولۇپ قالغان يېڭىلا دەپ، ئۇندىن كېيىن بىر ئەھۋاللارنى ئۇقۇپ ياكى باشقىلار دەپ، ئاندىن كېيىن ھالاللىققا ئايلىنىپ، بۇ ھېلىقى بېلىق بولغاندىن كېيىن بېلىقنىڭكى، مانا بۇ ھېلىقى، ئۆزى ئۆلۈپ قالغىنىمۇ ھالال بولدى ئەمدى. ئۇ بېلىقنى بوغۇزلاش كەتمەيدۇ دېڭىز ھايۋانلىرىغا. بۇنى ئۇققان بولغاندىن كېيىن، ئاندىن قالغىنى بىر ئاي يەپ، ئۇنىڭدىن كېيىن تازا يەپ، ئاشتاق قىلغان بولۇشى مۇمكىن. بولمىسا، ھارام نەرسىنىڭكى ئۆزىنى ئۇ قورساق تويغۇزۇش يېيىشكە بولمايدۇ. پەقەت جاننى ساقلاشقا قەدەر شۇنچىلىك يەيالايمىز، يەيمىز. ئۇنىڭدىن باشقىسى دۇرۇس بولمايدۇ. ۋە قاچىلىۋالدۇق بىز ئۇنىڭكى گۆشىدىن ۋاشاق-ۋاشاق قىلىپ. يەنى پارچە-پارچە قىلىپ. ۋىشاق دەيدىكەن. ۋىشاق دېگىنى شۇ ھېلىقى، گۆشنىڭكى ئۆزىنى ئاپتاپقا قۇرۇتۇپ، پارچىلاپ قىلغان نەرسىنىڭ ئۆزى ۋىشاق. مانا مۇشۇنداق قاچىلىۋالدۇق. دەيدۇ ئەمدى تېخى، يەپ بىر ئاي، 10 نەچچە كۈن قەدەر تازا يەپ، سەمرىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنى ئېشىپ قالغان قاچىلاپ بىز مەدىنەمگە ئېلىپ كەلدۇق دەيدۇ. ئۇ ۋاقىتتا مەدىنەمگە كېلىۋىدۇق، كەلدۇق بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىپ دېدۇق بىز، مانا شۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدۇق. ۋاي، مۇشۇنداق ئىش بولدى، ئانداق بولدى، مۇنداق بولدى دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا بۇ ئاللا تائالا سىلەر ئۈچۈن چىقارغان بىر رىزىق ئىكەن. سىلىنىڭ رىزقىڭلار ئىكەن. سىلى بىلەن ئۇنىڭكى گۆشىدىن بىردە بىر شەي بارمۇ؟ يەنى گۆش بارمۇ ئۇنىڭكىدە؟ دەپتۇ. ئۇنى بولسا بىزگە يېمەك قىلىپ بەرسەڭلار دېگەندىن كېيىن، شۇنى ئەۋەتتۇق بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. شۇ گۆشتىن نېمە قىلدۇق؟ ئەۋەتتۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغانتى؟ يېگەنتى دەيدۇ. مەيدەم جىراب دېگەن، يەنى مەرۇپ بولغان تېرىدىن ياسالغان بىر قاچا. بۇ جىراب دېگەن جىمنىڭكى زىر بىلەن ۋە پەتھىسى بىلەن جەراب ھەم جىرابمۇ كېلىدۇ. كەسىر سەل پەسىھراق. ئەمدى ئۇ راۋىينىڭكى نەمۇسسۇھا دېگەن شورايتتۇق دېگىنى مىمنىڭكى پەتھىسى بىلەن نە بولىدۇ. يەنى شورايمىز، مەسسە يەمۇسسۇ دېگەن شور دېگەن گەپ. خەبەت دېگەن نېمە دېسە، مانا بۇ تۆگە يەيدىغان مەرۇپ بىر دەرەخنىڭكى يوپۇرمىقى. يەنى ئانى بىز بىلەن ئۇرتۇق، داستىمىز بىلەن ئانى چۈشتى دېدى يا، ھە، شۇنداق. يەنى شۇنى يەيدىكەن، يوپۇرماق يەپتىكەن بۇلار. كەسىپ دېگەن قۇمدىن بولغان دۆڭ. بۇنى كەسىپ دەيدۇ. ۋەقىپ دېگەن ۋانىڭكى ۋەقىپ بې ماۋۇ، ۋەقىپ فې ئەمەس. ۋەقىپ دېگەن ۋانىڭكى پەتھىسى بىلەن قاپنىڭكى ساكىنى بىلەن ۋە ئۇنىڭدىن كېيىن ۋاۋى مۇۋەھھەدە بار. يەنى بىر چېكىتلىك بار. ئىككى چېكىت بولسا، يا بولۇپ قالىدۇ. يەنى. بۇ نېمىدۇر؟ ئۇ كۆزنىڭكى نۇقرىسىدۇر. كۆزنىڭكى چوڭقۇر ئويغان يېرىدۇر. مانا كۆز بۇنداق يېرى شۇ. قىلال دېگەن جىرار، يەنى قاچا، تارتىپ ئېلىپ مانا قاچا دېگەن گەپ. پىدەر دېگەن پانىڭكى كەسرى ۋە دالنىڭكى زىبىرى بىلەن پىدەر. بۇ قىتئە، قىتئە، پارچىلار دېگەن گەپ. يەنى پارچە. پارچە-پارچە قىلدۇق دېگەن گەپ. رەھەلەل بەئىرە دېگىنى ھانىڭ پەتھىسى بىلەن، يەنى ئۇنىڭغا رەھلە قىلدى دېگەن گەپ. يەنى ئۇنىڭغا، رەھلە، تۆگىنى رەھلە قىلدى، ماڭغۇزدى، تۇرغۇزدى دېدۇق يا. يەنى ئۇنىڭ ئۈستىگە، ھېلىقى، كاجۋىسىنى قويۇپ مۇشۇنداق قىلدى دېگەن گەپ. ۋەشائىش، ۋەشائىق دېگەن بۇ مۇئجەمە، شىنى مۇئجەمە ۋە قاپ بىلەن بۇ گۆشكە ئۇنى كېسىلىدۇ، ئۇنى نېمە قىلىپ قۇرۇتۇلغاي دەپ. قۇرۇتۇلغاي دەپ كېسىلگەن گۆش نېمە دەيدۇ؟ ۋەشائىق دەيدۇ. ۋاللاھۇ ئەئلەم. 28-ھەدىس. ئەسما بىنت يەزىد رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەسما. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كوينىكىنىڭكى يېڭى، يەنى كوينىكىنىڭكى، كۇم، يەڭ. يېڭى بېغىشلىق بىرتى. يەنى مۇشۇ بېغىش، رۇسغا دېگەن مەشەن شۇ. مۇشۇ بېغىشلىق بىرتى ئۇنىڭ ئۇزۇن ياكى قىلمايتتى، دەيدۇ. يەنى مۇشۇنداق ياشايتتى. يەنى بۇ يەردىن ئۆتكۈزۈپ بۇ يەرگە قويغاننىڭ ئۆزى بۇ ئىسراپ. بۇ سۈننەتكە مۇۋاپىق ئەمەس دېمەكچى. مانا بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد ۋە تىرمىزى رىۋايەت قىلدى ۋە دېدى، ھەدىس ھەسەن دېدى. رۇسۇغ دېگەن نېمە دەيدۇ؟ رۇسۇغ دېگەن سات بىلەن ۋە رۇسۇغ. ھەم سات بىلەنمۇ دېيىلىدۇ رۇسۇغ دەپ، ھەم شىن سىن بىلەن سات، سە بىلەنمۇ دېيىلىدۇ، سىن بىلەن ھەم. بۇ مانا ئالقان بىلەن سايت، يەنى سايت دېگەن، ما بولىدۇ، مانا، يەنى سايت دەيدۇ. ما ئالقان. ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى ئايرىلغان نەرسە مانا شۇ. بېغىش دەيمىز بىز ئۇيغۇر تىلىدا. مۇشۇنى رۇسۇغ دەيدۇ. 29-ھەدىس. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ جابىر. جەزمەن شەن بىز بېرىتتۇق، بىز خەندەك كۈنى كولايتتۇق. يەنى بۇ خەندەك ئۇرۇشى دېگەن ناھايىتى مۇھىم ئۇرۇشلارنىڭكى بىرى. مانا بىز ئەمدى شۇ ئاكىپ كولىمىساڭ بولمايدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممىمىز شۇ ئاكىپ، يەنى شۇ چوڭقۇر خەندەكنى نېمە قىلغانتۇق؟ كولىغانتۇق. كولاۋاتىتۇق. پەس ئاندىن كېيىن توغرىپ قالدى. بىر تاشكى، قاتتىق بىر تاش كولاي دەپ نېمە قىلساق، ئاشۇ تۇرۇۋالدى دەيدۇ. توغرىپ چىقىپ قالدى دەيدۇ. چىقىپ قالغاندىن كېيىن كەلدىلەر ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى ئۇلار، بۇ بىر تاشكى بۇ خەندەكتە توغرىۋالدى. ئۇ يەنى بىز ئويىمىز دېسەك، ئاشۇ يوغان تاشكەن، بۇنى بىز ئويالمىدۇق. توغرىۋالدى بىزگە، دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن چۈشەي ئۇنداق بولسا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشتى. ئاندىن كېيىن تۇردى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قورسىقى تېڭىلغان ئىدى تاش بىلەن. يەي دېسە بىر نەرسە يوق، تاش بىلەن تېڭىلىپتىكەن قورساقنى. ۋە تۇرغان ئىدۇق بىز شۇ خەندەك كولاش جەريانىدا 3 كۈن ھېچقانداق بىر نەرسە تېتىماي ئاشتاقچۇ ياشىغانتۇق دەيدۇ. ئەمدى ھېچقانداق بىر نەرسە تېتىماي دېگەن گەپ، سۇمۇ ئىچمەي، ھېچقانداق بىر نەرسە قىلماي دېگەن گەپ. بۇ ئىشلەيدۇ، ئىشلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە ئاللا بۇلارغا قۇدرەت بېرىپ ئاشتاق بولدىمۇ؟ بۇ مۆجىزىدەك بىر ئىش. بىر ئادەم بىر كەچ كۈندۈز بىر نەرسە يېمىسە يىقىلىدۇ، ياتىدۇ. قورساق ئېچىپ يەنە ئىككى ۋاق يېمەك يېمىسە مۇشۇ چىرايى ئۆزگىرىپ يېتىپ مۇشۇ بولامدۇ دەپ ياتىدىغان. ئەمما ئۇ ئۇنداق بولماپتىكەن. شۇڭا تۇتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاياغى چۈشۈپ نېمىنى؟ بولقىنى ياكى جوتونى دەيدۇ ئەمدى، مىئۋەل. ئۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام جوتو بىلەن ئۇنى، ئاندىن كېيىن مانا ياندى. مانا ئۇ تاشنىڭ ئۆزى مانا كەسىبەن ئەھيەن. بىر يوغان دۆڭ بولۇپكى يۇمشاق. پارچىراق، پارچە يۇمشاق بولۇپ، مانا دۆڭ بولۇپچۇ ياندى. يەنى يوغان بىر تاشكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بولقا بىلەن بىرنى ئۇرۇپتىكەن، بۇ شۇنىڭ بىلەن بۇ يەنى يۇمشاق شەكىلدە بىر قانچە دۆڭ بولۇپ كېتىپتۇ. يوغان، يوغان. دېدىم مەن، يا رەسۇلاللا، دەپ مۇشۇ ئىش بولغانتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاچ ھالەتتە مۇشۇنداق ئىش دېگەن. شۇنىڭ بىلەن دېدىم مەن، يا رەسۇلاللا، رۇخسەت بەرسە ماڭا ئۆيگە، مېنىڭ ئۆيۈمگە بېرىپ كېلىۋالاي دېسەم، رۇخسەت بەرسە دېدىم. دېگەندە ماقۇل دېدى. دېگەندە باردىم. دېگەندە بېرىپ ئايالىم بىلەن كۆرۈشۈپ دېدىمكى مېنىڭ ئايالىمغا. كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بىر شەيئى. كۆردۈمكى يوق، ئاشۇنىڭدا سەبرى يوق. ئۇنىڭدا باشقا بىر ئادەمنىڭ سەبرى يوق بىر نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپ قالدىم. يەنى ئۇ قورساق بەك ئېچىپ كېتىپ دەيدۇ. سېنىڭ قېشىڭدا بىر، سەندە بىر يېگۈدەك بىر نەرسە بارمۇ؟ دېسەم، دېدى ئايال، مەندە بىر ئارپا بار، ۋە بىر ئۆچكە بار. بۇ ئىككى نەرسە بار مەندە ھازىر. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن قانداق قىلىمىز دېدۇق، ھە، ماقۇل دەپ، شۇنىڭ بىلەن مەن ئۇ ئوغلاقنىڭكى ئۆزىنى مەن بوغۇزلاپ بەردىم. ۋە ئۇن تارتتى بۇ ئايالىم، ئارپىنىچۇ تارتتى. يەنى ئۇن قىلدى. ھەتتاكى قىلدۇق، گۆشنى قازاندا قىلدۇق. يەنى گۆشنى قازانغا سالدۇق. ئاندىن كېيىن كەلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. كەلدىم، ۋاھالەنكى خېمى جەزمەن نېمە بولغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە سۇنغان. يەنى خېمىدىن ياسالغان ناننىڭ ئۆزى يۇمشىغان دەيدۇ. ۋە قازان بولسا ئاساقىپىنىڭ، يەنى ئۇششاق تاشنىڭكى ئۈستىدە ئىدى. كى جەزمەن يېقىن بولغاي، ئۇ تاشنىڭكى، مانا، ئۇ تاشنىڭكى ئۆزى نېمە قىلغاي، ئۇ تۈز بولغاي. يەنى تۈز بولاي، تۈز بولاي دەپ، يەنى تۈپتۈز، يەنى مۇنداق قازان تۇتۇپ قالغۇدەك ئۇنداق بىر نەرسە ئەمەس ئىكەن. مانا مۇشۇنداق بولۇپ قالاي دېدى قازان، ئاشۇنداق بىر تاشنىڭ ئۈستىدە ئىكەن. پەس دېدىم مەن، تۇئايىمۇللى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ. كېلىپ. قازاننى مەن تەسۋىرلەۋاتىدۇ بۇ يەردە. پەس دېدىم مەن، مەن ئۈچۈن بولغان كىچىككىنە بىر يېمەك. ئانداق بولغاندىن كېيىن مېنىڭ كىچىكرەك بىر يېمىكىم بار، يا رەسۇلاللا. ئانداق بولغاندىن كېيىن قوپسىلا سىلەر، يا رەسۇلاللا. ۋە بىر كىشى، ئىككى كىشى سىلەر بىللە كەلسۇن. شۇنچىلىك ئازراق بىر يېمىكىم بار. ھە، ئىككى، ئۈچ كىشى كەلگۈدەك، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كەم ھۇۋە؟ ئۇ قانچىلىك ئۇ؟ دېگەندىن كېيىن مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەردىم، مەن مانچىلىك، بىر ھېلىقى ئۆچكىنىڭ گۆشى بار، ئارپىنىڭ نېمىسى بار، مۇشۇنداق بىر قانچە نان بولغانتى، بىر ئىككى، ئۈچ ئادەمگە يېتىدۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھو، ناھايىتى جىقكەنغۇ ئۇنداق بولسا. تەييىب، بەك پاكىزكەنغۇ، ناھايىتى ياخشى جىقكەنغۇ بۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن دەپ ئايالىڭغا بېرىپ. قازاننى تارتمىسۇن. ئۇ يەر تاشنىڭ ئۈستىدە قازاننى تارتمىسۇن. ۋە ناننى تونۇردىن تارتمىسۇن، ھەتتاكى مەن كەلگەن قەدەر. يەنى ئايەردە ناننىڭ ئۆزى يا سۇندى دېگەن گەپ پىشىپ بوپتۇ تونۇرغا سېلىپ. ناننىڭ ئۆزىمۇ ئۇنى تارتمىسۇن، يەنى ناننى پىشىپ كەتتى دەپ ئۇ تونۇردىن چىقارمىسۇن. دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قومۇ دەپتۇ شۇ ئادەمنىڭ ھەممىسى. ۋاي تۇرۇڭلار دەپتۇ. شۇنىڭ بىلەن تۇردى مۇھاجىر ۋە ئەنسارلار. بەس، ئاندىن كېيىن تۇرغاندا بۇلار ھەممىسى ۋاي قورساق تاس ئېچىپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇلار بىرەر يۈز، 500-600 ئادەملەر بۇ بەلكىم، شۇنىڭ چىقار. شۇڭا كىردىم مەن ئايالىمنىڭ قېشىغا كىردىم، پەس دېدىم مەن، ۋاي يەكى، ۋاي ساڭا. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى ۋە مۇھاجىر ۋە ئەنسارلار ۋە ئۇلار بىلەن پەيغەمبەر ئۇلار بىلەن بىللە بولغان ھەممىسى كەلدى ئەمەسمۇ؟ ئىككى-ئۈچ ئادەم دېسەك، ھەممىسى كەلدى ئەمەسمۇ؟ بىرەر 400-500 يا 500-600 دېگەن گەپ. دېدى ئۇ ئايالى، ھەل سەئەلەكە. پەيغەمبەر سەندىن سورىغانمىتى؟ قانچىلىك يېمەك ئەتتىڭلار دەپ سورىغانمىتى؟ دەپتۇ. دېگەندىكىن دېدىم مەن، ھەئە، سورىغانتى مەن ئىككى يا كىچىككىنە بىر، يا سىلى بىلەن، يا بىر ئادەم، ئىككى ئادەم بىللە كەلسۇن دېگەنتىم. دېسەم، شۇڭا پەيغەمبەر بىللە دەپ گەپمۇ قىلماپتۇ. شۇنىڭ بىلەن دېدى بۇ پەيغەمبەر، ئۇدخۇلۇ، كىرىڭلار، بىر-بىرسىگە نېمە قىلماڭلار، ئارقا-ئارقىدىن، يەنى تۇزائەف. يەنى نورمال كىرىڭلار. ۋەلا تازائەفۇ. ۋەلا تازاغەتۇ. يەنى غىت-غىتقا، يەنى بىر-بىرسىنى ئىتتىشىپ، ئۇنى چاغداپ، ئۇنداقچۇ قىلماڭلار دەيدۇ. پەيغەمبەر مۇشۇنداق دەپتىكەن. يېمەك يېگەن ۋاقىت ئۆزىدىمۇ نورمال يەڭلار، نورمال قاتاردا تۇرۇپ، ئەمما ۋاي ئېچىپ كەتتى دەپ ۋارقىراپ، جارقىراپ، ئاشۇ ھېلىقى بىر-بىرسىنى ئىتتىشىپ، ئۇنداق ئىشنىچۇ قىلماڭلار. دېدى. پەيغەمبەر ئاشۇنداق دەپتۇ ئۇلارغا. ئاندىن كېيىن پەيغەمبەر باشلىدى، ھالى سۇندۇرىدۇ ناننى. ۋە قىلىدۇ، پەيغەمبەر ئۇ ناننىڭ ئۈستىگە گۆش قىلىدۇ. ۋە ئاندىن ۋە قازاننى ياپىدۇ. يېپىپلا شۇ نانغا گۆشنى قىلىپ يەپ باتىدۇ. ۋە تونۇرنى نېمە قىلىدۇ پەيغەمبەر؟ ياپىدۇ، قاچانكى ئۇنىڭدىن بىر نەرسە ئالسا، يەپلا يەپ باتىدىغان گەپ. ۋە يېقىن قىلىدۇ پەيغەمبەر ئۆزىنىڭ ئەسھابلىرىغا، ئاندىن كېيىن تارتىدۇ. تارتىپ مۇشتاق، ئېلىپ مۇشتاق قىلىدۇ. ھەمىشە شۇ پەيغەمبەر سۇندۇرىدۇ ۋە ئوچۇملاپچۇ ئالىدۇ، ھەتتاكى بۇلارنىڭ ھەممىسى قورسىقى تويدى. ھەممىسى تويۇپ كەتتى. بىردىن، بىردىن ئېلىپ مۇشتاق. ۋە باقى قېلىپ قالدى، بۇنىڭدىن كىچىككىنە بىر نەرسە قېلىپ قالدى. كىچىككىنە قېلىپ كەتتى. قېلىپ قالدى دېدى پەيغەمبەر ئايالىغا دەپتۇ. ئۇنىمۇ بىر نەرسە يېمەپتىكەن-دە. كۇلى ھازا ۋە ئەھدى. مانى يەڭ. ۋە شۇنداق سوۋغات قىلىڭ قوشنىلىرىڭىزغا دەپتۇ. جەزمەن ئادەملەرگە، بۇ ئادەملەرگە ئاچارچىلىق يەتتى. سىز يەپ قىلماي ئەتراپ ئادەمنىڭ بېرىڭ. دەپ مۇشۇنداق. شۇ چاغدا بىر ئاچارچىلىق يېتىپتىكەن ئەمدى. دەپ مۇشۇنداق چوق قىلغانتى دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە دېدى جابىر. ئۇ ۋاقىتتاكى كۆتۈرۈلۈۋىدى، كولىنىۋىدى خەندەك. كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دىن بىر ئاچلىقنى. خەمەس دەيدۇ، يەنى ئاچلىقنى كۆردۈم. ئاندىن كېيىن مايىل بولدۇم مەن مېنىڭ ئايالىمنىڭ قېشىغا. ۋاي پەيغەمبەر، ئۆيگە بېرىپ باقاي دەپ. مايىل بولدۇم. بەس دېدىم مەن، سىزنىڭ قېشىڭىزدا سىزدە بىر يېگۈدەك بىر نەرسە بارمۇ؟ دېسەم، بارمۇ؟ جەزمەن مەن كۆردۈم مەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دە بىر خىل نېمە بار، بىر خەمەس شەدىد. قاتتىق ئاچلىق بار. مۇشۇنى كۆرۈۋاتىمەن. دېگەندىكى چىقاردى بۇ ئايال ماڭا بىر قاچىنىكى ئۇنىڭدا بىر سا، بۇغدايدىن بولغان بىر سا باركەن. بىر سا دېگەن گەپ 2.5 كىلو، 2 كىلو 20 گرام ئەتراپىدىكى نەرسە. ۋە بىز ئۈچۈن بىر كىچىك بىر ھايۋان بارتى، ئۆي ھايۋىنى بارتى، يەنى ئوغلاق. باشقا رىۋايەتكە. ئۇنىڭدىن مەن ئۇنى بوغۇزلىدىم. ئۇ ئايالىم قوپۇپ، ئانى ئارپىنى ئەزدى دەيدۇ، تۈگمەن قىلىپ. بەس ئاندىن كېيىن بوشاندى، تۈگەتتى بۇ ئايال مېنىڭكى تۈگىتىمگە ئوخشاش. بۇ ئايالمۇ ناھىيە قىلىپ، ئۇ نېمە قىلىپ، ئانى ئېزىپ، ئىشنى تۈگىشى، مېنىڭكى قوينى، قوشقان نېمىنىكى، ئوغلاقنى ئۆزى بوغۇزلاپ، نېمە ئوخشاش كېلىپ قالدى. شۇنىڭ بىلەن كەستىم مەن ئۇ ئوغلاقنى. ئۇنىڭكى قازىنىغا، رۇممەت، يەنى ئۇنى قازىنىغا كېسىپ، پارچىلاپ قويدۇم دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ۋەللەيتۇ ئىلە رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئاندىن كېيىن ئارقامنى قىلدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەپكە ماڭدىم پەس. دېگەندىن كېيىن پەس دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىچىرىپ كېلىمەن دەپ ئارقامنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلدىم دەيدۇ. ئاندىن كېيىن دېدى بۇ ئايال، مېنىڭ ئايالىم، لا تەفزەھىنى بى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە مەن مەئە دەپتۇ. مېنى رەسۋا قىلما، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە كەلگەن كىشىلەر مېنى رەسۋا قىلما. يەنى يېمەك ئاز، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن كەلگەن كىشىنى سەن جىق ئادەمنى ئەكىۋېتىپ، ھەممىنى يۈگۈرتۈپ ئەكىپ، يېمەك يەتمەي قېلىپ، ئەمما رەسۋا بولماي بۇ يەردە دەپتۇ. شۇڭا ماقۇل دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەخپىي دېدىم مەن، قۇلىققا يوشۇرۇن، سارەرتۇ. دېدىم مەن، يا رەسۇلۇللا، بوغۇزلىدۇق بىز ئۈچۈن بولغان كىچىككىنە بىر ھايۋانچۇقنى. ۋە ئاپىدىن بىر سانى بىز ئۇن تارتتۇق، ئۇن قىلدۇق. ئۇنداق بولغاندىكىن كەلسە سىلەر ۋە سىلەر بىلەن بولغان بىر قانچە ئادەم. نەپەر دېگەن توققۇزغىچە بولغان بىر ئادەم، يەنى بىر قانچە ئادەم كەلسۇن. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەردە توۋلىدى دەيدۇ. توۋلاپ دېدىكى، يا ئەھلى خەندەك، جەزمەن، جەزمەن جابىر مانا بىر يېمەكنى قىپتۇ. سۇر دېگەن گەپ شۇ ۋاقىت ئۆزىدە پارسچە بىر گەپكەن، بۇ ئەرەبچە كىرىپ، بۇ يېمەك دېگەن مەنىدە. ۋاي يېمەك قىپتۇ سىلىگە دەپ ۋارقىراپتۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، دەپ ئالمىغان دەپ بولغاندىكىن، دەپتۇ. چۈشۈرمىگىنسەن سېنىڭ قازىنىڭنى. قازان گۆش قايناغان ھېچقانداق چېقىلما. ۋاينا سېنىڭكى نېنىڭنىمۇ نېمە قىلما، ئۇنى نان قىلما، ھەتتاكى مەن نېمە قىلغاي، كەلگەيمەن. كەلگەن قەدەر ئۈچۈن ئۇنداق ناننى ئېلىپ پىشىپ كەتتىم، ئۇنداق قىلما دېدى. ھە ماقۇل دەپ شۇڭا كەلدىم ۋە كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ھالىتىكى، مانا يەخدۇمۇن ناسە. مانا ئالدىدىن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەرگە. يەنى ئادەملەرگە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى باشلاپ، بىر، جابىر رەزىياللاھۇ ئەنھۇ ئۆيىنى بىلگەندىن كېيىن باشلاپ، باشلاپ ئېلىپ مېڭىپتۇ. ھەتتاكى كەلدىم مەن، مېنىڭ ئايالىم قېشىغا كەلدىم. كەلسەم دېدى ئايالىم، بىكە، بىكە، سېنىزە، سېنىزە دېگەن گەپ ئەمدى. كۆردۈڭمۇ، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى ئادەم ئەكەلدىسەن، مەن بۇ كىچىككىنە بىر مۇنچە ئادەم ئەكىپسەن دەپ، ئاچچىق بىكى، بىكە دەپتۇ. سېنىڭزە، سېنىڭزە دەيمىز بىزنىڭكى ئاچچىق بەزىدە. دېگەندىكى دېدىم مەن، جەزمەن قىلدىم مەن، ئانداق بىلىمەن دېدىڭىز. سەن دېگەن نەرسە مەن دېدىم زادى دېسەم، ئۇنىماي پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنىمايدۇ ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېدى. دېدىم ئەمدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن، ئۇ ئايالنىڭكى ئۆزى، مانا خېمىسىنى چىقاردى. خېمىسىنى چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى چىقاردى. چىقاردىغاندىن كېيىن مانا ما نان، مۇشۇ دەپ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۈكۈرۈك بىلەن سۈرتتى، ئۇ نانغا ۋە بەرىكەتلىك بولسۇن دەپ دۇئا قىلدى. ئاندىن كېيىن مەقسەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، خېمىرگە سۈرتلەپ قويساڭ دەپ. ئاندىن كېيىن بىزنىڭ قازىنىمىزغا، يەنى گۆش بار يەرنىڭ ئۆزىگە. بەس ئۇ يەرگىمۇ سۈرتەپ، ئاندىن كېيىن بەرىكەتلىك ئۈچۈن مۇشۇنداق بىر نەرسە ئوقۇپ، مۇشۇنداق چوق قىلدى، بەرىكىتىنى تىلەپ. ئاندىن كېيىن دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، قىچىغىسەن، سېنىڭكى نان ياقىدىغان يەنى ئايالىڭنىڭ قىچى، پەس نان قىلسۇن، ساڭىچۇ سېنىڭغا، نېمە قىلىپ بەرسۇن، نانچۇ قىلىپ بەرسۇن، سەن بىلەن بىللە نان يېقىپ بەرسۇن. ۋەقدەھى مىن بىرۇممەتىكىم. ۋە قەدەھ قىلىپ بەرسۇن سېنىڭكى نېمەڭدىن، قازىنىڭدىن. سېنىڭ قازىنىڭدىن، شۇنداق، نېمە قىلىپ، قاچىقىرىپ، يەنى قاينىتىپ، مەن مۇشتاق نېمىچۇ قىلسۇن دەپ، مۇشتاقچۇ دېدى ئەمدى. يەنى، ۋە ئوچۇملاپ ئالسۇن سېنىڭكى قازىنىڭدىن. مۇشتاق ئالسۇن. ۋە چۈشۈرمىسۇن ئۇ قازان شۇ پېتىم تۇرسۇن دەپ. بۇ ئادەملەر شۇ ۋاقىت 1000 ئادەمكەن. 1000 ئادەم ھەممىسى كېپتۇ. شۇڭا قەسەم قىلىمەن ئاللاغىكى، مانا جەزمەن يېدىلەر ئۇلار. ھەتتاكى تەرك ئەتتىلەر تېخى ئۇ يېمەكنى. ۋە تېخى ئۇ ۋەنھەرەپۇ، ئۇ يەردىن كېتىپ قالدى دەيدۇ. ئېشىپ كەتتى. ۋە جەزمەن تېخى بىزنىڭ قازىنىمىز لەتەئىتتۇ. جەزمەن غىت-غىت قىلىدۇ. يەنى پۇراق-پۇراق بىر نەرسە قايناۋاتىدۇ، قانداقكى ئۇ بۇرۇنقىدەكلا. بۇرۇنقى ئاشۇ گۆش باردىكىدەك پۇراق-پۇراق-پۇراق سوقۇشۇ قايناۋاتىدۇ. مۇشتاقچۇ قالدى دەيدۇ. ۋە جەزمەن بىزنىڭكى خېمىيىمىز ھەر ئانا نان قىلىنىدۇ، قانداقكى بۇرۇن بولغاندەك. بۇرۇن بولغاندا قانچە بولسا كېمى كەتكىنى يوق. شۇنداق ھالەتچۇ بولىدۇ. مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى ئەرەزەت كۇديەتۇن دېگىنى، بۇ كاپنىڭكى زەممىسى بىلەن، كۇد. دالنىڭكى، ساكىن بىلەن كۇد، يەنى يايى مۇسەننا بىلەن، تەھتىدە، يەنى يا تۆپىدە ئەمەس، يا تەھتىدە. بۇ بىر پارچە، يوغان بىر پارچە تۈركى قاتتىق زېمىندىن. زېمىندىن قاتتىق بولغان بىر پارچە تۈركى، ئۇنىڭدا تەس، يەنى، جوتو، يەنى، بۇ نەرسە ئۇنىڭدا ئىشلىمەيدۇ دەيدۇ. پالتىنىڭكى ئۆزى ئۇنى نېمە قىلمايدۇ، ئۇرساق ئىشلىمەيدىغان، ئۆتمەيدىغان، يوغان تاشنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مانا، ئۇنى، كۇديە دەيمىز. يەنى ئۇ پالتا ئىشلىمەي، نېمە قىلغان ئۆزى كۇديە دەيدىكەن ئەمدى. يوغان بىر تاش دېگەن گەپ ئەمدى. كەسىپ دېگەن ئۇنىڭ ئەسلىسى، ئەسلى قۇمنىڭكى پارچە دۆڭلىرى. ھە، بۇنى دەيدۇ. مۇراد بۇ ئورۇندا ئۆرۈلدى ئۇ بىر توپا، يەنى يۇمشاق بىر توپىغا ئۆرۈلدى دېگەن گەپ. بۇ ئەھيانىڭ مەنىسى. ئەھيان دېگەن يۇمشاق دېگەن گەپ بۇ بۇرۇنقى. ئەساپى دېگەن بىر تاش تۈركى بولىدۇ، ئۇنىڭ ئۈستى قازان بولىدۇ. قازان بولغان تاشنىڭ ئۆزى ئەساپى دەيدىكەن ئەرەبچىدە. تازاغەتۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، تازاھەمۇ دېگەن قىسسان، قىسسان قىلماڭلار، بىر-بىرىنى ئىششىپ ئۇنداق قىلماڭلار دېگەن گەپ. مەجائەت دېگەن گەپ يوق دېگەن گەپ بولىدۇ. بۇ جىمنىڭكى مىمنىڭ پەتھىسى بىلەن ئاچلىق دېگەن گەپ. خەمەس دېگەن گەپ خانىڭ پەتھىسى، خاي مۇجەمىنىڭكى ۋە مىمنىڭ پەتھىسى بىلەن ئاچلىق دېگەن گەپ بولىدۇ. ۋەنكەپەئەت دېگەن گەپ، يەنى ئىنقەلەبەت، يەنى، يۆتكەلدىم ۋە قايتتىم دېگەن گەپ. يەنى مايىل بولدۇم. يەنى ئايالىم قايتتىم دېگەن گەپ ئەمدى. ۋەھىمەتۇ دېگەن گەپ بانىڭكى زەممىسى بىلەن بولىدۇ، بەھمەتۇنىڭ تەسغىرى ئۇ. نېمە ئۇ؟ ئەناق. يەنى ئۆچكىنىڭ بالىسى. ئەيننىڭكى پەتھىسى بىلەن. داجىن دېگەن نېمە؟ داجىن ئانداق بىر نېمەسى ئىدىكى، ئۇ مانا كۆندى ئۇ ئۆيگە. ئۆي كۆيگەن ھايۋاندۇر. ئۆي كۆيگەن ھايۋاننىڭكى ئۆزىنى ھەممىسى ئەرەب داۋاجىن دەيدۇ، داجىن. سۇر دېگەن بىر يېمەكتۇركى، ئۇنى ئادەملەرنى قىچىرىدىغان يېمەكنى سۇر دەيدۇ. بۇ ئەسلى پارسىي گەپكەن. ھەييالا دېگەن، يەنى كېلىڭلار دېگەن گەپ. ھەييالا سالا دېگەن ناماز كېلىڭلار دېگەن گەپ يەنى. ۋە ئۇ ئايالنىڭكى بىكى، بىكە دېگىنى، يەنى مەن، يەنى خاسەمتۇ، خاسەمەتۇ، سەببەتۇ دەپتۇ. يەنى جېدەللەشتى بۇ ئايال، ئاشۇ جابىر بىلەن، ئۇ جابىرنى تىللاپتۇ ئەمدى. ئەمدى سەببەت دەپتۇ ئەمدى بۇ ھېلىقى. سەن مۇشتاق قىلساڭ، سەن بىر كىچىككىنە جىق ئادەمنى ئەكىرىپ، نېمە قىلىپ بىرەر مىڭ ئادەمنى ئەكىرىپ، دەپ ئاشتاق ئاچچىق دەيدۇ يا ئايال كىشىمۇ. چۈنكى بۇ ئايال ئېتىقاد قىلغان جەزمەن ئانداق بىر نەرسىگە ئۇ ئايالنىڭ قېشىدا بولغان نەرسە ئۇلارغا يەتمەيدۇ. شۇڭا ئۇ ھايا قىلىپ مۇشتاق دېگەن گەپ. ۋە مەخپىي بولغان بۇ ئايالغا مەخپىي قىلىپ قالغان. ئاللا تائالا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ نەرسە ئۆزىنىڭكى پەيغەمبەرنى ما مۆجىزىدىن، مانا، ئۇلۇغلايدىغانلىقىنىڭكى ئۆزىنى بۇ ئايال ئۇقماي قېلىپ قالغان. ئۇقماي شۇڭا ئاچچىقى كېلىپ ئۆزىنىڭ تىل ئۇزارتىپ ئېرىغىمۇ مۇشۇنداق ئىشنى چوقۇپ قويغان دەيدۇ. مانا مۇشۇ مۆجىزىكى، مانا مۆجىز، ئۇ ئايەت باھىرە. يەنى ئوپئوچۇق ئاللانى پەيغەمبەر، پەيغەمبەر ئۇقتۇرىدىغان، مانا دەلىل پاكىتلار دېگەن گەپ. بەساقە دېگەن بەساقە، تۈكۈردى دېگەن گەپ. سات بىلەن كەلسىمۇ شۇ، سىن بىلەن كەلسىمۇ شۇ. دېيىلگەن بەزەقەمە دېيىلىدۇ، زات بىلەن. ئۈچ دانە تىل. بەساقە، بەسەقە، بەزەقە. ھەممىسى تۈكۈردى دېگەن گەپ. ئەمەدە دېگەن گەپ، يەنى قەسەدە دېگەن گەپ، يەنى مىمنىڭ پەتھىسى بىلەن. ۋاقتەيى دېگەن ئىغرىفى، ئىغرەپى، يەنى ئوچۇملاپ ئېلىڭ دېگەن گەپ بولىدۇ. مىقتەھەت دېگەن گەپ، مىغرەپەت، يەنى قوشۇق دېگەن گەپ، ئوچۇملاپ ئالىدىغان نەرسە دېگەن گەپ. تەغىتتۇ دېگەن گەپ، يەنى غات، غات قىلدى دېگىنى، يەنى ئۇ قازاننىڭكى قاينىغانلىق جەھىتىدىن باردۇر نېمە بار، ئاۋاز بار. قازان قاينىغاندىن كېيىن غات، غۇرۇق، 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 غۇرۇق قىلدى يا، بۇنى غات دەيدىكەن ئەرەبچىدە. ۋاللاھۇ ئەلەم. دەيدۇ. 30-ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. دېدى ئەبۇ تەلھە ئۇممۇ سۇلەيم رەزىياللاھۇ تائالا ئەنھاغا، جەزمەن ئاڭلىدىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاۋازى ئاجىزراق ئاڭلىدىم. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدا قارىغان چاغنىڭ ئۆزىدە مەن ئاچلىق باركەن، ئاچلىق ئۇقۇپ قالدىم، ئاۋاز سەل بوش چىقىپ، دېدى. ئايا، سىزنىڭ قېشىڭىزدا بىر شەيئى بارمۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى بۇ ئۇممۇ سۇلەيم، ھە، مېنىڭ قېشىمدا بىر نەرسە بار، دېدى. شۇنىڭ بىلەن چىقاردى ئۇممۇ سۇلەيم ئاپىدىن بولغان بىر قانچە پارچە، يەنى توغاچ ناننى چىقاردى. ئاندىن كېيىن ئالدى ئۇممۇ سۇلەيم بىر ئۆزى ئۈچۈن بولغان بىر ياغلىقنى ئېپتۇ. يۆگىدى ئەبۇ ئۇممۇ سۇلەيم ناننى بەزىگە نېمە قىپتۇ؟ خىمارنىڭ بەزىگە يۆگەپتۇ. ئاندىن كېيىن ئۇنى دەسسەپتۇ، تۆپە-تۆپىگە دەسسەپ. ئەسلى ئەرەبچە گەپ دەسسە، دەسسە دېگەن گەپ، تۆپە-تۆپىگىچە قويۇپتۇ. قويدى، يەنى مېنىڭ كىيىمىمنىڭكى تەختىگە ۋە قايتۇردى بۇ مېنى ئۇنىڭكى بەزىسى بىلەن نېمە قىلدى؟ مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتۇردى. ئاندىن كېيىن، مۇنداق، ۋەرەددەتنى بىبەزىھا. ۋە قايتۇردى بۇ ئۇممۇ سۇلەيم مېنى شۇنىڭ بەزىسى قايتۇردى. يەنى بەزى قايتۇرۇپ، ئاينى ئاپىرىپ، يېرىپ، مۇنداق چىگىپ مۇشۇنداق قىلدى. ئاندىن كېيىن ئەۋەتتى بۇ ئايال مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئەۋەتتى. بەس ئاپاردىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا، بۇنى ئاپارسام، ئاپاردىم دەيدۇ. پەس تاپتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مەسچىتتە ئولتۇرۇۋېتىپتىكەن. بۇنى تاپتىم. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نەچچە ئادەملەر بار. بەس تۇردۇم مەن ئۇ ئادەملەرنىڭ ئۈستىدە تۇردۇم. تۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەرسەلەكە ئەبۇ تەلھە. سېنى ئەبۇ تەلھە ئەۋەتتىمۇ؟ دەپ. دېگەن دېدىم، ھە، دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەل تائامىن؟ تائامغا ئەۋەتتىمۇ؟ دېگەندىكى دېدىم مەن، ھە، دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تۇرۇڭلار، مېڭىڭلار، تاماق يەيمىز دەپتۇ، تاماق يەيمىز. شۇنىڭ بىلەن ماڭدىم مەن ئۇلارنىڭ ئالدىدا. مەن ماڭدىم. ھەتتاكى كەلدىم مەن ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا كەلدىم. ئۇ ئەبۇ تەلھە خەۋەر بەردىم. دېدى ئەبۇ تەلھە، يا ئۇممۇ سۇلەيم، يا ئۇممۇ سۇلەيم، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ ئادەملەر بىلەن. بىزنىڭكى، بىزدە بۇلارغا يەتكۈدەك بىر يېمەك يوق ئەمەسمۇ؟ ئەجەب جىق ئادەم كېپتۇ دېگەن گەپ. دېگەندىكى دېدى، ھېلىقى ئۇممۇ سۇلەيم، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچى دەپ، ناھايىتى كاتتا ئايال-دە شۇ، ۋەلى. خانىم، ئاشتا، ئەبۇ تەلھە رەزىياللاھۇ ئەنھۇ كاتتا، ئەنە، چوڭ بىر كاتتا ساھابە. ئەنە ما ئايالنىڭكى ئۆزى، ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كەلگەن، شۇ ئۆزى ئىستەپ ئەكەلگەن جەزمەن بىر مۆجىزە بولىدۇ دەپ بۇنى ئۇققان گەپ. شۇنىڭ ماڭدى دەيدۇ ئەبۇ تەلھە، ھەتتاكى ئۇچقاچتىن ئەبۇ تەلھە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن. ئالدىنى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ تەلھە بىلەن، ھەتتاكى كىردى بۇ ئىككىيلەن ئۆيگە كىرىپتۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەلۇممى ما ئىندەكى يا ئۇممۇ سۇلەيم. قېشىڭىزدا بار نەرسە كەلتۈرۈڭ يا ئۇممۇ سۇلەيم. دېگەندىكى شۇنىڭ ماقۇل دەپ بۇ ئۇممۇ سۇلەيم شۇ نەرسە، شۇ ناننى ئەكەلدى دەيدۇ. ئەكەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى دەيدۇ. ئاندىكى بۇ ناننىڭكى ئۆزىنى پۇتتە. ئۇنىڭكى نېمە قىلدى؟ پۇتتە يا پۇتتە پەتىت دېگەن پارچىلاندى. ۋە ئۇنىڭكى ئۈستىگە ئۇممۇ سۇلەيم رەھمەتۇللاھى ئەلەيھى ئوككىنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئوككىنى شۇ سىقتى. يەنى ئۇدام، ئىدام. يەنى سىقىدا باشقا بىر نەرسە باركەن، ئۇنىڭكى سىقىپ ئۇنى ئىدام قىلدى. يەنى نان بىلەن مۇشۇ ھېلىقى شوخلىنىڭ سۈيى يوق، بىر نەرسە، چەك يا چەك دەيمىزغۇ، ھېلىقى لازىنى نېمە قىلىپ، بۇنداق سىقىپ نېمە قىلدى قىلغان. ھە، بۇ نەرسە شۇكەن. شۇنى سىقىدىغان بىر نەرسە ئىكەن. ھە، بۇنى ئىدام قىلدى، ئىدام قىلغان شۇ. ئاندىن كېيىن دېدى، بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانداق بىر نېمەسىنىڭكى خالىدى شۇ دېگەن. شۇ نان ئەكىپ بەرگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نەرسە ئوقۇپ باشلاشچۇ قىلدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن 10 ئادەمگە رۇخسەت بەر دېدى. ھە، ماقۇل دەپ ئەبۇ تەلھە ئۇلارغا 10 ئادەمگە رۇخسەت بەردى، ئۇنى يېدى، ھەتتا تويدى. ئاندىن كېيىن چىقتى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە 10 ئادەمگە رۇخسەت بېرىڭلار دېدى. ھە، ماقۇل دەپ 10 ئادەمگە رۇخسەت بەردى، ئۇنىمۇ يېدى، ھەتتا تويدى، ھەتتا چىقىپ كەتتى. ئاندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە 10 ئادەمگە رۇخسەت بېرىڭلار دېدى، ھەتتاكى يېدى قوم ھەممىسى قورسىقىچە تويۇپ كەتتى. شۇ چاغدا قوم 70 ياكى 80 ئادەم دەيدۇ. مۇنداق مۆجىزە. ئاچلىقتىن مۇشۇنداق ئۆتۈپتىكەن. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنە بىر رىۋايەتتە ھەمىشە بولدى، كىرگۈزدى پەيغەمبەر ئەلەيھىسسالام 10 ئادەمنى، 10 ئادەمنى چىقىرىدۇ. ھەتتاكى باقى قالمىدى، ھېچقانداق بىر كىشى باقى قالمىدى. مەگەر ئۇ كىردى ۋە يېدى، ھەتتا تويدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى تەييارلىدى. ئۇ تەييارلىسا، ئۇ تېخى ئۇ يېمەكنىڭ ئۆزى بۇرۇنقى بىلەن شۇنىڭغا ئوخشاش. يەنى ئاشۇ باشتا ئۇلار يېگەن ۋاقتىنىڭ ئۆزى ئوخشاش، كېمىيگىنى يوق ئۇ يېمەكنىڭ دەيدۇ، ئۇ ناننىڭ. مۇشۇنداق بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام مۆجىزە ئەمدى. يەنە بىر رىۋايەتتە يېدىلەر ئۇلار 10 10لاپ دەپ مۇنداق رىۋايەت قىلىنىپتۇ. ھەتتا قىلىندى بۇ 10 10لاپ يېيىشنىڭ ئۆزى 80 ئادەم بىلەن شۇ قىلىندى دېدى. ئاندىن كېيىن يەپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يېدى. ئاندىن كېيىن ۋە ئەھلى بەيت ۋە تەرك ئەتتى، تېخى بىر يېمەكنى تېخى قىلىپ قويدى. توغرا. ئېشىپ قالغان. ئېشىپ قالدى. يەنە بىر رىۋايەتتە ئاندىن كېيىن مانا بۇ ئەفزەلۇ ما بەللەغۇ جىرانەھۇم. ئاندىن كېيىن ئارتۇق قىلىپ قويدى، ئانداق بىلمەسكى ئۇلار ئاشۇردى. ئاشۇرغان كىشىنى نەرسىنىڭ ئۆزىنى يەتكۈزدىلەر، ئۇلار ئۆزى قوشنىلىرىغا يەتكۈزدى. ياق، ئۆزى يەپ ئالىم تۇرۇپ، ئۆزى قوشنىلىرىغا نېمە قىلىپ بەردى؟ يەتكۈزۈپ بەردى، دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە ئەنەستىن، راۋقان رىۋايەت شۇنداق دەيدۇ ئەنەس، كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىر كۈنى كەلدىم، كەلسەم تاپتىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭ ئەسھابلىرى ئولتۇرۇپتۇ. ۋە جەزمەن تېڭىۋېپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قورسىقىغا بىر تاشنى تېڭىۋېپتۇ. دېدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى ئۈچۈن، نېمە ئۈچۈن تېڭىۋالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قورسىقىنى دېسەم، دېدىلەر ئۇلار، ئاچلىقتىن دېدى. دېگەندىكىن شۇنىڭ بىلەن ئەبۇ تەلھەنىڭ قېشىغا باردى. بۇ ئەبۇ تەلھە ئۇممۇ سەلىمىنىڭكى، يەنى ئۆزىنىڭ ئاپىسىنىڭكى ئېرى ئىدى. بىنتى لەھيان. شۇڭا دېدىم مەن، ھەي ئاپا، ھەي دادا. جەزمەن كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، مەن تېڭىۋېپتۇ، ئۆزىنىڭ قورسىقىنى تاش بىلەن تېڭىۋېپتۇ. سورىسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابىنىڭ بەزىسى دېدىلەر، ئۇلار ئاچلىقتىن تېڭىۋالدى دەپ شۇنداق دېدى. دېدى. دېدىم دەپ ئاتام ئاشۇنداق دېدى. دېسەم شۇنىڭغا كىردى ئەبۇ تەلھە، مېنىڭ ئاپامنىڭ قېشىغا كىردى. كىرىپ دېدىكى، ئايا سىزدە يېگۈدەك بىر نەرسە بارمۇ؟ دەپ سورىغاندىكىن دېدى ئۇ ئايام، ھە، مېنىڭ قېشىمدا ناننىڭ بىر پارچىسى ۋە بىر قانچە خورما بار، دېدى. دېگەندىن كېيىن، ئەگەر بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ قالسا، يالغۇز ئۇنى تويغۇزىمىز. ئەگەر يەنە بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ قالغان بولسا، ئۇ نەرسە ئۇنىڭ ئاز كېلىپ قالىدۇ، ئاز قىلىپ قالىدۇ، دېدى. يەنە ئاندىن كېيىن ھەدىستىكى قالغىنى دېدى دەيدۇ، ئايۇ باشقا بىر رىۋايەتتە. بۇمۇ بىر رىۋايەتكەن. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن مۇشۇنداق ھالەتنى ھەم ساھابىنىڭكى ئۆزىمۇ مۇشۇنداق يەيدىسى يوق، ئاچارچىلىق، يەنى ئاچلىق مۇشۇنداق ھالەتنى شۇ باشتىن كەچۈرگەن. ھەم تۇرۇلارنىڭ تۇرمۇشى ئاددىي ساددا. بۇنىڭدەك ھېلىقى يەيمەن، ئىچىمەن دەپ ئۇ شەھۋەت ئۇنداق بىر نەرسە ئۇ ئۆتكەزگىنى يوق. مەن مۇشۇنداق تۇرمۇشنى ئۆتكۈزۈپ، مۇشۇنداق ئىشنى باشتىن كەچۈرگەندىن كېيىن، ئاللا تائالا بۇنىڭغا مۇكاپاتەن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇنى ساھابە قىلغان. مانا مۇشۇنىڭكى سەۋەبى بىلەن بىزگە مۇشۇ دىنىمىز، يەنى ئىسلام دىن، مانا مۇشۇنىڭكى شاراپىتى بىلەن ئاندىن كېيىن مۇشۇنداقچۇ زامانىمىزغىچۇ كەلگەن. ئۇ ئاسان كەلگەن دىن ئەمەس ئۇ. مۇنداق دېگەن ئەمەس. شۇنداق. بۇندىكى ھەر تەرەپتىن سىقىرىش، بېسىم، ئۆلتۈرۈش، يەكلەش، يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق. شۇنداق ھالەتتە باشتىن كەچۈرۈپ، سەبرى قىلىپ، ئاندىن كېيىن زەن ئىسلام دىنىنى مانا 10 يىل دۇنيادا رەسمىي ئۇ يەردە ھاكىمىيەت ئورنىغا چىقىپ، شۇ بىلەن تارىخىي ھىجرىينىڭكى 7، 8، 9-يىلى رەسمىي پەتھى قىلىنىپ، ئاندىن كېيىن 8، 9، 10-يىلى. ئاندىن كېيىن بولۇپمۇ ھۇدەيبىيە نېمە قىلغاندىن كېيىن، كېلىشىم قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بىر خىل، يەنە بىر ياخشىلىنىشقا ماڭدى. ئاندىن كېيىن مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن ئەتراپتىن ئادەم ھەممىسى ئۆمەك، ئۆمەك، ئۆمەك بىلەن كىرىپ، ئاندىن كېيىن شۇ چاغدا ئىشتە ئاران ياخشى بولدى. مانا بۇ ئىشتىكى نېمىسى، إن مع العسر يسرا دېگەندەك، ئاللا تائالانىڭكى باشتا مەككىدىكى ۋاقتى، ئۇنىڭدىن كېيىن مەدىنەنىڭ باشتا كەلگەن ۋاقتى مۇشۇنداق تۇرمۇشلارنى كۆزدىن كەچۈرۈپ، ئاندىن كېيىن ئۇنىڭ ياخشىلىقى چىققان. دۇنيانىڭ ئىشى شۇنداق بولىدۇ. باشتا بۇ يەردە ياتقاننى يېتىپ، مۇنداق ساپانىڭ ئۈستىگە يېتىپ، مۇنداق شەھەردىن ئۇنىڭ بىلەن بىر ئىش بولمايدۇ. مانا بۇ ئىشنى قىلىمەن دېسەك، جەزمەن مۇشۇنداق بىر ھالەت شۇ شەكىللىنىشى كېرەك. ئۇ داۋاملىق نېمە ئەمەس، ئۇ داغدام يول ئەمەس. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئەسھابلىرى مانا ئېلىپ ماڭغان، تۇتقان ئاش يول بىلەن ماڭىدىغان ئاددىي ساددا، مانا ياشايدىغان، بەك ئاچكۆز ھەم قەلبىسى تويمايدىغان ئۇنداق بىر ئادەملەردىن ئاللا تائالا قىلمىسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.